ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر چايخانىسى سۆھبەتلىرى پروگراممىسىنىڭكى ئەزىز كۆرۈرمەنلىرى. بۈگۈن 2026-يىلى 1-ئاينىڭ 6-كۈنى. بۈگۈنكى نەق مەيدان سۆھبىتىمىز ئىنتايىن سەزگۈر بولغان، شۇنداقلا ھەممىمىزنىڭ تەقدىرىگە چېتىلىدىغان مۇھىم بىر تېما بىلىمىز. يېقىنقى كۈنلەردە تۈركىيە-خىتاي مۇناسىۋەتلىرىدە كۆرۈنەرلىك ئۆزگىرىشلەر يۈز بەردى. تۈركىيە ھۆكۈمىتى خىتاي پۇقرالىرىغا 90 كۈنلۈك ۋىزىسىز ساياھەت تۈزۈمىنى ئېلان قىلدى. شۇنداقلا خىتاي پۇلىنىڭ تۈركىيە بازىرىدا ئايلىنىشىغا، يەنى تۈركىيە بازىرىدا ئوبوروت قىلىنىشىغا قولايلىق يارىتىش تېمىلىرىمۇ كۈن تەرتىپكە كېلىۋاتىدۇ تۈركىيەدە. بىراق بىر تەرەپتىن بۇ ئىقتىسادىي ۋە دىپلوماتىيە يېقىنلىشىشلار داۋام قىلىۋاتقان بولسا، يەنە بىر تەرەپتە يېڭى يىل ھارپىسىدا تۈركىيەدە بىر قىسىم ئۇيغۇر قېرىنداشلىرىمىز تۇتۇپ كېتىشى جەمئىيەتتە زور، دىياسپورا ئۇيغۇرلار ئارىسىدا زور ئەندىشە ۋە سوئاللارنى پەيدا قىلدى. تېخىمۇ كىشىنى ئويلاندۇرىدىغىنى، يېقىندا ئۆتكۈزۈلگەن تۈرك دۇنياسىغا ئائىت يىغىنلاردا تۈرك تىلىنىڭ ئەڭ قەدىمىي يىلتىزى بولغان ئۇيغۇر تىلىنىڭ بوغۇلۇۋاتقان ئاۋازىغا سۈكۈت قىلىنىش بولدى. بۈگۈنكى بۇ سۆھبىتىمىزدە تۈركىيەنىڭ بۇ يېڭى ۋىزا سىياسىتى ئۇيغۇرلارنىڭ بىخەتەرلىكىگە قانداق تەھدىتلەرنى ئېلىپ كېلىۋاتىدۇ؟ ئىقتىسادىي مەنپەئەتلەر ئۇيغۇر مەسىلىسىنى سىياسىي جەھەتتە قۇربان قىلىۋاتامدۇ؟ دېگەندەك مانا مۇشۇنىڭغا ئوخشاش ئاچچىق سوئاللارغا جاۋاب ئىزدەيمىز. بۈگۈنكى بۇ سۆھبەت پروگراممىمىزغا تۈركىيە ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىنىڭكى پروفېسسورى، شۇنداقلا ژۇرنالىست ئەركىن ئەمەت مۇئەللىمنى تەكلىپ قىلدىم. شۇنداقلا ئامېرىكىدىكى ئوبزورچى نۇرمەمەت مۇسابايېv ئەپەندىم ئىككىسىنى تەكلىپ قىلدىم. ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن ئەمەت ئەپەندىم، نۇرمەمەت مۇسابايېv ئەپەندىم، ئۇيغۇر چايخانىسى سۆھبەتلىرى پروگراممىغا قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ، نەق مەيدانغا قاتنىشىپ بەرگەنلىرىڭلارغا چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ۋەئەلەيكۇم ئەسسالام، خۇش بولدۇق. ۋەئەلەيكۇم ئەسسالام، سىزگىمۇ رەھمەت. رەھمەت. ئەمدى ھازىر يۇقىرىدا دېگەندەك، ھازىر ئەمدى تۈركىيە-خىتاي مۇناسىۋىتى ناھايىتى بىر سەزگۈر نېمىلەردە، نېمىسىگە كىرىپ قالدى، ۋىزىسى كەچۈرۈم قىلىدىغان دېگەندەك. بىز بۈگۈنكى سوئاللار قىسمىغا كىرەيلىك. بىرىنچى سوئال. تۈركىيەنىڭ خىتاي پۇقرالىرىغا 90 كۈنلۈك ۋىزىسىز ساياھەت قىلىش پۇرسىتى بېرىشى خىتاي ئاخبارات خادىملىرىنىڭ ياكى خىتاي تەرەپدارلىرى بولغان كىشىلەرنىڭ تۈركىيەگە ئاسان كىرىپ چىقىشىغا يول ئاچامدۇ؟ بۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ بىخەتەرلىك ئەندىشىسىنى قانچىلىك ئاشۇرىدۇ؟ خوش، ئەركىن ئەپەندىم، سىزدىن باشلايلى ئاۋۋال. مەنچە ئەمدى بۇ تۈركىيەنىڭكى خىتايغا ۋىزىنى ئەمەلدىن قالدۇرۇشى، ۋىزىسىز كىرىشنى يولغا قويۇشى، بۇ پۈتۈنلەي تىجارىي مەقسەت بىلەن قىلغان بىر سىياسەت دەپ قارايمەن. چۈنكى، مەسىلەن، 2000-يىللاردا تۈركىيە بىلەن خىتاي ئارىسىدىكى تىجارەت، تۈركىيە 96 مىليون دوللارلىق مال ساتىدىكەن، خىتايدىن تۈركىيەگە 1 مىليون 344 مىڭ دوللارلىق مال ئالىدىكەندە. ئەمدى 2001-يىلغا كەلگەندە تۈركىيە 199 مىليون دوللارلىق مال ساتىدىكەن خىتايغا. نېمە، خىتايدىن تۈركىيە 925 مىليون دوللارلىق مال ئالىدىكەندە. شۇڭا بۇ بۇرۇندىن تارتىپ تۈركىيە خىتاي بىلەن بولغان تىجارەتتە زىيان تارتقىلىق. شۇ 2001-يىلى، ئۇ ۋاقتىدا ئىسمائىل جەم تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ئىدى. شۇ ۋاقتىدا خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرى كەلگەن. تۈركىيە داۋاملىق مۇشۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئۇچرىشىشلاردا، لىدەرلەرنىڭ، رەھبەرلەرنىڭ ئۇچرىشىشىدا تۈركىيەنىڭ بىرىنچى دەيدىغان مەسىلىسى مۇشۇ تىجارىي نېمىنى، تىجارەتتىكى مۇشۇ تەڭپۇڭسىزلىقنى تۈزەتسەك دەيدۇ. ئۇ ۋاقتىدا خىتاي ئەمدى باشقا قىلىدىغان گەپ تاپالماي، ئەمدى باشقا بىر تۈركىيەدىن مال ئالاي دېسە، تۈركىيەنىڭ خىتايغا سېتىدىغان مالى يوق، خام ماددا ساتىدۇ بۇرۇندىن تارتىپ. ئەمما خىتاي پۈتۈن ماللىرىنى تۈركىيەگە ساتىدۇ-دە. بۇ بارغانسېرى ھازىر بۇ تەڭپۇڭسىزلىق زورىيىۋاتىدۇ. مەسىلەن، ئۆتكەن يىلقى تىجارەت سوممىسى خىتايدىن 44 مىليارد دوللارلىق تىجارەت باركەن، تۈركىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدا. 40 مىليارد دوللارلىق مال ئاپتۇ تۈركىيە. خىتايغا پەقەتلا 4 مىليارد دوللارلىق مال سېتىپتۇ-دە. شۇڭا بۇنى تۈزىتەلمىدى. بارغانسېرى تۈركىيە زىيان تارتقاندىن كېيىن، بۇ ھازىر پۈتۈن دۇنيادا بۇ خىتاي ساياھەتچىلەر، ھەممە دۆلەت خىتاي ساياھەتچىلەر كەلسە پۇل تاپساق دەيدىكەن. ياۋروپادا مانا شۇنداق. ئۇنداق بولغاندىكىن بۇ تۈركىيە مۇشۇ خىتايلارغا مۇشۇ ۋىزىنى ئەمەلدىن قالدۇرساق، خىتاي كەلسە پۇلنى تاپساق دېگەن پۈتۈنلەي مۇشۇ مەقسەت بىلەن قىلدى دەپ ئويلايمەن مەن. چۈنكى شۇ ۋاقتىدىمۇ ئىسمائىل جەمگە خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى بىز 1 مىليارد، 1 مىليون ساياھەتچى ئەۋەتسەك تۈركىيەگە، ھەر بىرى 1000 دوللاردىن پۇل خەجلىگەن تەقدىردە مانچە مىليارد دوللار پۇل بولىدۇ، دەپ تۈركىيەگە شۇنداق دېگەن. تۈركلەر ئىشەنگەن ئۇنىڭغا. خىتاينىڭ، تۈركىيەدە ئەمدى خىتاي تەتقىق قىلىدىغان ئادەملەرمۇ كۆپ ئەمەس. خىتاينى بەك چۈشىنىپمۇ كەتمەيدۇ تۈركلەر. ئۇنداق بولغاندىكىن خىتاينىڭ مۇشۇ گېپىگە ئىشىنىپ، ئاشۇ خىتايچە كۇرسلار ئېچىلدى، ئاشخانىلار ئېچىلدى، ئۇ خىتاي كېلىدۇ، ساياھەتچى كەلسە پۇل تاپىمىز دەپ. قارىسا خىتاي كەلمىدى. مەسىلەن، ئۆتكەن يىلى خىتايدىن كەلگەن ساياھەتچىنىڭ سانى 450 مىڭ ئەتراپىدا. كىچىككىنە قازاقىستاندىن كەلگەن ساياھەتچىنىڭ سانى 500 مىڭ ئەتراپىدا-دە. 25 يىل ئىچىدە، 25 يىل ئىچىدە 1.5 مىليارد نوپۇسى بولغان خىتايدىن 1 مىليون ساياھەتچى كەلمىگەن گەپ. بۇنىڭ سەۋەبلىرى بار. ئەمدى تۈركىيەدە خىتاي، ياۋروپا، ئىتالىيە دېسە، گوللاندىيە دېسە، گېرمانىيە دېسە خىتاي بارىدۇ، بىلىدۇ، ئەنگلىيە، بۇ يەرلەر خىتاي بېرىپ كۆرۈشنى ئارزۇ قىلىدىغان يەرلەر. تۈركىيە خىتايدا ئانچە بىلىنىپ كەتمەيدۇ. ھەم ئايلاندۇراي دېسىمۇ پۈتۈنلەي ئىسلامىي ئەسەرلەر بولغاچقا، خىتاي بۇ ئىسلام دىنىدىكى تارىخىي ئەسەر ئەتىقىلەرگە ئانچە قىزىقىپ كەتمەيدۇ. چۈشەنمەيدۇ خىتاي. بۇددىزمنىڭ نېمىلىرى ئايلاندۇرسا بولىدۇ. شۇڭا مەن بۇنىڭ پۈتۈنلەي تىجارىي نېمە بىلەن تۈركلەر مۇشۇ خىتاي كەلسە، بىرى، خىتاينىڭ ھازىر پۇلى بار دەپ ئويلايدۇ ئەمدى. خىتاي دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى بولدى. مۇشۇنداق ۋىزىنى ئاسانلاشتۇرۇۋەتسەك، ئەمەلدىن قالدۇرساق، خىتايلار كەلسە، بىرى ساياھەتچىلەر كەلسە، ئىككىنچىسى كارخانىچىلار، تىجارەتچىلەر كەلسە، تىجارەت قىلسا، مال ئالسا يادا بۇ يەرگە مەبلەغ سالسا دېگەن مۇشۇ مەقسەت بىلەن قىلدى. ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلارغا قانداق تەسىرى بولىدۇ دېسەك، مۇخبىرلار، دۆلەتنىڭكى مۇخبىرلىرى بۇ كېلەتتى. 1989-يىلى بۇ دۆلەتنىڭ رەسمىي پاسپورتلىرىغا ئەمەلدىن قالدۇرغان. تۈركلەرمۇ ۋىزىسىز بارىدۇ، دۆلەتنىڭ يېشىل پاسپورت دېگەن شۇ دۆلەتنىڭ رەسمىي پاسپورتىغا. خىتايلارمۇ كېلەلەيدۇ. خىتايلار جىق كېلەتتى. ئەمدى ماندا بولغان تەقدىردە خىتاينىڭ ئەمدى شۇ جاسۇسلىرى، ھەر خىل نورمال ساقچىلىرىمۇ بولسۇن، ئۆزىنى يوشۇرۇش ئۈچۈن نورمال پاسپورت بىلەن كېلىپ، بۇ يەردە ئۇيغۇر، تۈركىيە مۇھىم ئەمدى. بۇ، بۇنداق قارىساڭلار، خىتاي، مەسىلەن، دەيلى، ھازىر خىتاي 75 دۆلەتكە ۋىزىسىز بارالايدىكەن. خىتايغا بارىدىغان دۆلەتلەرنىڭ سانى 75 ئىكەن. 75 دۆلەتنىڭ ھەممە خىتايغا ۋىزىسىز بارالايدىكەن. بۇنىڭ ئىچىدە تۈركىيە يوقكەن، خىتايغا بارالايدىغانلارنىڭ ئىچىدە. مەسىلەن، ئازەربەيجان باركەن، ئەمما تۈركىيە يوقكەن. تۈركىيەگە ۋىزىسىز كېلەلەيدىغان دۆلەتنىڭ سانى 65 ئىكەندە. 65 دۆلەتنىڭ ئىچىدە ئەمدى خىتاي باركەن. بۇ ھېلىقى سىياسەتتە، تاشقى سىياسەتتە ھېلىقى بىر-بىرىگە نېمە بولۇشى لازىمدە ئەمدى. بىرنى، قارشىدىكى دۆلەت بىر نەرسىنى قالدۇرسا، سەنمۇ ئۇنى ئەمەلدىن قالدۇرۇشۇڭ لازىم. ئەمما بۇ يەردە تەڭپۇڭسىزلىق بار. بۇ تۈركىيەدىكى، تۈركىيە ھۆكۈمىتىنى خەق تەنقىد قىلىۋاتقان بىر سىياسەتچۇ. بۇ پەقەت خىتاينىلا ئەمەس. مەسىلەن، پۈتۈن ئەرەب دۆلەتلىرىدىن سەئۇدى ئەرەبىستان بولسۇن، دۇباي، پۈتۈن ئەرەب بىرلەشكەن خەلىپىلىكى، پۈتۈن ئەرەب دۆلەتلىرىدىن ۋىزا ئالمايدۇ تۈركىيە. ئەمما تۈرك پۇقرالىرى سەئۇدى ئەرەبىستانغا بارسا، مەسىلەن-دە، مۇشۇنداق، بۇ پەقەتلا خىتاي بىلەن ئەمەس، نۇرغۇن دۆلەت بىلەن مۇنداق تەڭپۇڭسىز بىر دىپلوماتىك ۋىزا سىياسىتى بار تۈركىيەنىڭ. بۇ خەقلەر ھەممىسى بىئارام بولۇۋاتقان، تەنقىد قىلىۋاتقان بىر مەسىلە. شۇ ئەمدى بۇنىڭ ئۇيغۇرلارغىمۇ سەلبىي تەسىرى بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە خىتاي ئەمدى ياۋروپاغا، باشقا دۆلەتلەرگە قېچىپ كېتىش ئۈچۈن بۇرۇندىن تارتىپ تۈركىيەدىن پايدىلىناتتى. ئالدى بىلەن تۈركىيەگە كېلىپ، تۈركىيەدىن ياۋروپانىڭ باشقا دۆلەتلىرىگە كېتىۋاتاتتى. ھازىرغىچە شۇنداق ئەمدى. ئەمما ئۇنداق بولغان تەقدىردە تېخىمۇ كۆپ خىتاينىڭ مۇشۇ تۈركىيەگە كېلىپ يەرلىشىشىگە، بۇ خىتاي كەلسە 90 كۈن تۇرۇپ كەتسىغۇ مەيلى، ئۇ بىر يولىنى تېپىپ، بۇ يەردە قالىدۇ. ھەتتا شۇ يالغاندىن مۇسۇلمان بولۇپ، مۈفتىلىككە بېرىپ دۇئا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يەردە تۈرك قىزلىرى بىلەن توي قىلىپ، مۇسۇلمان بولدۇم مەن دەپ. ئاشۇنداق قىلىۋاتقان خىتايلار بار. بۇ 1.5 مىليارد نوپۇسى بار خىتاينىڭ. بۇ نوپۇس تۈركىيەگە بۇنداق تاشقىلى تۇرسا، تۈركىيەگە يەرلەشكىلى تۇرسا، ئۇزۇن مۇددەتتە تۈركىيە ئۈچۈن ناھايىتى خەتەرلىك بىر سىياسەت دەپ ئويلايمەن مەن. رەھمەت. نۇرمەمەت ئەپەندىم، سىزنىڭ بۇ ھەقتە بىر ئوخشىمايدىغان قاراشلىرىڭىز بارمۇ؟ بۇنىڭدا ئاساسلىق ئەمدى ئوخشاپ كېتىدۇ، ئەمدى ئازراق قوشۇمچە قىلاي. ئەمدى باي دېگەندەك، تۈركىيە بۇ ۋىزا نېمىسىنى ئەلۋەتتە ئىقتىسادىي مەسىلىنى ئاساس قىلىپ چىقارغان بولىدۇ. ئەمدى تۈركىيەنىڭ بۇنى چىقىرىشى ھازىر خىتايلار ھازىر مانا ياۋروپا، ئامېرىكىدا چەكلەندى ئەمەسمۇ؟ خىتايلارنىڭ بېرىپ كېلىشى ئازراق قىسىلدى. شۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تۈركىيە بەلكىم مۇشۇ ۋىزا كەچۈرۈم قىلسام تۈركىيەگە جىقراق تۇرىست كېلەمكى دەپ ئويلاپ قىلدى. ئەمەلىيەتتە خىتاي ئۇ تۈركىيە تاشلانغان خىتاي قۇم سانايدىغان گەپ بار. خىتاي بەلكىم ئۇ رەسمىي سىياسەتچى ئەمەس، بايا ئەركىن دېگەندەك ھەر خىل نىيەتلەردىن كېلىدۇ كەلگەن خىتايلار. يا قاچىدۇ، يا ئۆلۈپ قالىدۇ. چۈنكى ھۆكۈمەتمۇ خىتاي پۇقرالىرىنىڭ چەت ئەل دۆلەتلىرىگە بېرىپ، شۇ يەرگە قېلىپ قېلىشنى تەشەببۇس قىلىدۇ ھەم قوللايدۇ. قانۇن جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن، بەزى بىر ئىستىخبارات دەيدۇ، مەندە ئۇچۇرلار جەھەتتىن قوللاپ بېرىدۇ. ھەتتا ئاشۇ يەردىكى دۆلەتلەردىكى ئادۋوكاتلارغا كۆرسىتىپ بېرىدۇ. بۇ ئامېرىكىدىمۇ بار، تۈركىيەدىمۇ بار. شۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تۈركىيەگە، تۈركىيە ئارقىلىق ياۋروپاغا قېچىشنى مەقسەت قىلدى. ھەم تۈركىيە نېمە ئۈچۈن مۇشۇنداق بىر ۋاقىتتا بۇ ۋىزىنى كەچۈرۈم قىلىپ خىتايغا دېگەندە، تۈركىيە باي دېگەندەك سودا بالانسىدا بىر قىزىل رەقەم بار. چۈنكى دوللار قىسىنچىلىقى بار. ئەمدى مۇشۇ بىر، باي ئەركىن دېگەندەك 1-1.5 مىليون خىتاي كەلسە، ئۇلارنى ھازىر دوللار ئەمەس، يۈەن ئالسىمۇ بولىدۇ دەيدىغان يەرگە كەپتىچۇ. يۈەن ئارقىلىق خىتايغا بولغان قەرزلىرىنى ئاشۇ كەلگەن يۈەن بىلەن تۆلەيمەن دېگەن بىر مەقسەت بولۇشى مۇمكىن. ئەمدى ئۇنى دۆلەت ئىچىدىكىلەر ئۆزى بىلىدۇ. ھەم دوللاردىكى قىسىنچىلىقنى، تاشقى پېرېۋوتتىكى قىسىنچىلىقنى تۈگىتىش ئۈچۈن خىتايدىن كەلگەن، خىتاينىڭ ئۆزىدىن ئالغان مالغا خىتايدىن كەلگەن تۇرىستتىن چىققان يۈەن بىلەن تۆلەپ قايتۇرىمەن دەيدىغان بىر ئىستراتېگىيە پىلان بولۇشى كېرەك. ئىككىنچى بىر جەھەتتە مەن تۈركىيەنىڭ نېمە ئۈچۈن بۇ ھېلىقى بايا ئەركىن دىپلوماتىيەدە قارشى تەرەپتىمۇ ئوخشاش بىر قەدەمنى بەكلەيدىچۇ، تەلەپ قىلىدۇ. مەسىلەن، تۈركىيە خىتايغا قارىتا ۋىزىنى كەچۈرۈم قىلغانكى، خىتايمۇ تۈركىيەگە قارىتا ۋەتەنداشلىرىغا ۋىزىنى كەچۈرۈم قىلىش كېرەك. ئەمما تۈركىيە بۇنى تەلەپ قىلمايلا، بىۋاسىتە كەچۈرۈم قىلىشقا قارىغاندا، تۈركىيەنىڭ باشقا بىر خىتايدىن ئالىدىغان يەڭ ئۈچىدە بىر سودىسى بارمىكىن يا شۇنى بەكلەۋاتقان، خىتايغا خۇشامەت قىلىۋاتقان بىر سىياسىتى بارمىكىن دەيمەن. چۈنكى ھازىر تۈركىيە ئۆزى بىر ناھايىتى بىر جۇغراپىيەلىك سەزگۈر بىر رايوندا تۇرۇۋاتىدۇ، ئەتراپلىرىدا ئۇرۇش قايناۋاتىدۇ. تۈركىيەگە بولغان تەھدىت بار. تۈركىيە ئۆزى دەۋاتىدىغۇ، مەن ئەمەس، تۈركىيە ھەر بىر تەھدىت. شۇنىڭغا خىتايدىن ئالىدىغان بەزى بىر تېخنولوگىيە، تېخنىك ئۇچۇرلار ئېھتىياجى بولۇپ قالسا، بەزى بىر دىپلوماتىيەدە يول يۈرۈپ، بىر مەنپەئەتكە ئېرىشىش ئۈچۈن قىلىۋاتقاندىكى دېگەن بىر چۈشەنچەم بار. ئەمدى بۇنىڭ ئۇيغۇرلارغا نېمە پايدا زىيىنى بار دېگەندە، ئۇيغۇرغا ھېچبىر پايدىسى يوق. بۇنىڭكى پۈتۈنلەي قىپقىزىل زىيان. چۈنكى كېلىدىغانلىرىنىڭ ھەممىسى ئاز تولا ئۇيغۇرنى ئەكېلىدۇ. ئۇيغۇرمۇ ئاز كېلىشى مۇمكىن. ئۇيغۇرلارمۇ شۇ خىتاينىڭ يوللىغان ئۇيغۇرلىرى بولىدۇ. ئۇيغۇرلارغا خىتاي ھۆكۈمىتى ئىشلەۋاتقان ئۇيغۇرلار ھەر خىل شەكىلدە مۇشۇ ۋىزىسىز كېلىدۇ. ئۆزىنىڭ ھېلىقى تۇغقان يوقلىغان باھانىدە. خىتاي جاسۇسلىرىمۇ كېلىدۇ. ھەم تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا بىر، نېمە دەيمىز، بىر خاتىرجەمسىزلىك، ئەندىشە پەيدا قىلدى. ئۇلارنى قورقۇتىدۇ ھەر خىل شەكىلدە كەلگەندىن كېيىن. ئۇنى تۈركىيە ھەممىسىنى كەينىدىن ماراپ تۇرالمايدۇ كەلگەندىن كېيىن. تۈركىيە ئىستىخبارات كۈچلۈك دەيدۇ، ئۇ ساقچىسى بار دەيدۇ، لېكىن كەلگەن خىتاينىڭ ئارقىسىغا ھەر بىرسىگە بىردىن ئادەم ساپ تۇرالمايدۇ-دە. ئەمما خىتاي قىلىدىغىنىنى قىلدى. خىتاينىڭ مەقسىتىمۇ شۇ، ئەشەدىكى ئۇيغۇرلارنى چەت ئەلدە ھازىر ئەڭ كۆپ ئۇيغۇر بار يەر تۈركىيە، قازاقىستاندىن قالغاندا. شۇنىڭغا ئاشۇ ئۇيغۇرلارنىڭ يۈرىكىنى مۇجۇۋېتىدۇ بۇ ئارقىلىق. ئىككى، يا ئۈچىنچى بىر جەھەتتىن ھازىر سۈرىيەدە بىر تۈركۈم ئۇيغۇرلىرىمىز يىغىلدى. سۈرىيەدىكى ئۇيغۇرلار بىلەن تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ ئاز بالدى كەلدىسى بار. بەلكى تىجارىي يولدىن، ئۇ يولدىن بېرىپ كېلىۋاتقانلار بار. بەلكى قانداق يېپىق يولدىن كېلىۋاتامدۇ، ئوچۇق يولدىنمۇ. مۇشۇ خىتايلار مۇشۇ ئارقىلىق سۈرىيەدىن كېلىۋاتقان ئۇيغۇرلارنىمۇ بەلكىم تەھدىت قىلىپ، ئۇلارنىمۇ بەلكىم كونترول قىلىپ، ئۆزىنىڭ بەزى بىر قىلتاقلىرىغا چۈشۈرۈش ئېھتىمالى بار. شۇنىڭغا كېلىپ ئۇيغۇرلار ناھايىتى سەزگۈر بولمىسا، مۇشۇ پۇرسەتتە كەلگەن خىتاي بولسۇن، ئۇيغۇر بولسۇن، بىزنىڭ ۋەتەندىن كەلگەنلەر، تۈركىيەدىكى ۋەتەنپەرۋەر پائالىيەتچى ئۇيغۇرلار ۋە سۈرىيەدىن كېلىپ كېتىۋاتقان تىجارەت يۈزىسىدە ياكى باشقا كېلىۋاتقان ئۇيغۇرلارنى مەلۇم بىر شەكىلدە قىلتاق چۈشۈرىدۇ. بۇنىڭغا دىققەت قىلمىساق، بىز ئۇيغۇرلار بەزى بىر جەھەتلەردىن تۇتۇلۇپ كېتىپ قالىمىز. مەن خىتاي شۇنداق بىر قىلار، ئۇيغۇر زىيىنى بولامكەن دەپ ئويلايمەن. رەھمەت. ئەنە مۇشۇ يەردە يەنە بىر نېمە، مەسىلەن، بىز كۆپىنچىسى مۇشۇ فەيسبۇكلاردا يا تىكتوكتا تارقاتقان ۋىدېئولارنى كۆرۈۋاتىمىز-دە. مۇشۇ تۈركىيە بىلەن خىتايغا بولغان ۋىزىنى ئەمەلدىن قالدۇرۇۋەتكەندىن كېيىن نۇرغۇن ئۇيغۇرچە ۋىدېئولار چىقاردى. ھېلىقى تىجارەت بىلەن شۇغۇللانغان ئۇيغۇرلار، مانا بۇ پاسپورتنى ئالىسىز، ئۇدۇل بېلەتنى ئالسىڭىز 90 كۈن تۇرالايسىز، خالىغان شەكىلدە، ئۇ بۇ ھېچقانداق نەرسە تەلەپ قىلمايدۇ دەپ. يەنى بۇنىڭغا يېزىلغان ئىنكاسلارغا دىققەت قىلدىڭلارمۇ بىلمىدىم. ئەنە مۇشۇنداق ھېلىقى توختىماي تارقىتىشى مۇشۇ ئۇيغۇرلارنىڭ-دە، ئەمدى مۇشۇنداق ۋىدېئولارنىڭكىدە. بۇ سىرتقى دۇنياغا قانداق سىگنال بېرە، شۇنداقلا ۋەتەن ئىچىدىكى ئۇيغۇرلارغىچۇ؟ خوش، ئەركىن ئەپەندىم، سىزدىن. ھازىر مەن مۇنداق ئىككى نەرسە بار، ھازىر گېپىڭىزنى قوشۇۋېتەي. ۋەتەندىكى خىتايلارنىڭ ئاندا تەشۋىق قىلىشى، مانا پاسپورتنى ئالساڭ 90 كۈن تۈركىيەگە بېرىپ كېلىسەن دەپ تەشۋىق قىلسا، يەنە تۈركىيە ئۇيغۇرلارنى يەنە بىر قىلتاق ئىشلىتىۋاتىدۇ. 16 تۈركىيەگە بارغان، ھەممىگە بارغان بىر خىل لاگېر سولىغانتى. ئۇ لاگېر كىرىپ كەتتى. بۇدا لاگېرغا كىرمىگەن، ئاز-تولا ئۆزى جېنىنى بېقىۋاتقان بىر تۈركۈم ئۇيغۇرلار بار. ئۇ ئۇيغۇرلارمۇ مۇشۇ قىلتاق چۈشۈپ، يەنە تۈركىيەگە، يەنە غەربكە، ئۇ يەر بۇ يەرگە بېرىپ كەلسە، ئىككىنچى قېتىملىق بىر، يەنە بىر تۇتۇش بولۇپ قالسا، شۇ دولقۇنغا كىرىپ كېتىدۇ. خىتاي مۇشۇ ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى مۇشۇ تۈركىيەگە تەلپۈنىدىغان، ئىسلامغا تەلپۈنىدىغان بەزى ئۇيغۇرلارنىڭ ھېسسىي تۇيغۇلىرىدىن پايدىلىنىپ، تۈركىيەگە تەشۋىق قىلىپ ئاپىرىپ، قايتىپ كەلگەنگە جايلايدۇ. بۇ يەنە بىر تاكتىكىسى بار. ھەمدە تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا نىسبەتەن يەنە ئاشۇنداق بىر تەرتىپ بار. يەنى تۈركىيەدىكى ئۇيغۇرلار ئەكېتىپ بارىدىغۇ ھازىر 40تىن، 50تىن، بۈگۈنكى خەۋەرگە قارىغاندا 40 ئۇيغۇر تۈركىيەدىن ياشلارنى خىتاي ئەكېتىپتۇ. بۇ بىزنىڭ ئۇيغۇرلار چەت ئەلدە بىرسى بىز كەمبەغەل، ئىقتىسادىي جەھەتتىن تۆۋەن. ئىككىنچى، تۈركىيەدىكى ئۇيغۇرلار ئۇزۇن مەزگىل ياش بالىلار، بولۇپمۇ ئاتا-ئانىسى ئايرىلىپ ياش بالىلار بار. نۇرغۇن ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ قالغان ياشلار، چوڭلار. مۇشۇ مانادا 40نى ئاپىرىپ ئەكېلىپ، تېز ئەكېلىپ، ئۇلارنى تەشۋىق قىلىش ئارقىلىق ئىككىنچى، ئۈچىنچى تۈركۈمنى ئاپىرىپ، ئەنىكى خىتاي ئۆزى ئىزدەۋاتقان ئۇيغۇرلارنى تورغا سولىماقچى. يەنى ھېلىقى قاماققا كىچىك ئۇيغۇرنى سەپ قويۇپ، كىچىك نەرسىنى سەپ قويۇپ، چوڭ بېلىق تۇتقاندەك ئىش بولۇۋاتىدۇ ھازىر. شۇنىڭ ئۇيغۇرلار مەيلى ۋەتەندىن بولسۇن، مەيلى ئىچىدىكى بولسۇن، مەيلى بولسۇن، دىققەت قىلمىسا، خىتاينىڭ يەنە بىر قېتىملىق چوڭ كۆلەمدە تۇتۇشىغا بىز ئۆزىمىز شارائىت ھازىرلاپ بېرىمىز. خوش، ئەمدى ھازىر مانا تۈركىيە ئەركىنگە ئەركىن بالىنى سورايچۇ، بىراق ئەمدى ھازىرقى تۈركىيەدىكى مانا بىر گۇرۇپپا ئادەملەر كەتتى ئاياققا. بۇنىڭ ئىلگىرىمۇ بارغانتى، بېرىپ خىتاينىڭ تەشۋىقاتىنى قىلىپ، ئۇ يەردە ئۇنداق بىر زۇلۇم يوق ئىكەن دېگەندەك، مۇنداق دوغۇ پېرىنچەكنىڭكى تەشۋىقات ئەترىتىدەك بۇلار بولۇپ كېتىۋاتىدۇ ئەمدى. ئۇندىن باشقا، ھېلىقى تاھا قىلىچ بېرىپ، مانا غايىب قىلىۋېتىلگەن شەرقىي تۈركىستانغا كىتابنى يازغاندىن ئاياغى بۇ ناھايىتى غۇلغۇلا قوزغاپ كەتتى كىتاب. تۈركىيەدە كۆپلەپ قايتا-قايتا نەشر قىلىندى. ئەنە مۇشۇنداق يەنە بىز تۈركىيەدە نۇرغۇنلار قارايدىغانلار بۇ ئامېرىكىنىڭ ئويۇنى، ئۇيغۇر قىرغىنچىلىقىغا كۆتۈرۈپ چىقىۋاتقان ئۇ بۇ دېگەن مۇشۇنداق بىر نەرسىلەر بار. يەنە بۇ خىتايلار مۇشۇ ۋىزىنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىپ، بۇ تۈركىيەدىكى ئۆمەك تەشكىللەپ، گۈلدۈر-گۈلدۈر بىزنىڭ ۋەتەنگە خىتايغا بارسا، شەرقىي تۈركىستانغا بارسا خىتاينى كۆرۈپ كېلىدۇ. ئاندىن كېيىن خىتاينىڭ ئۆمەكلىرى بۇ يەرگە كەپ قاپ قالسا، بۇ تۈرك خەلقىگە شۇنداقلا دۇنياغا قانداق تەسىر بېرەسىز؟ شۇ بۇنىڭ تەسىرى ھازىر بولۇۋاتىدۇچۇ، ئۇيغۇرلارغا ناھايىتى سەلبىي تەسىرى بولۇۋاتىدۇ بۇنىڭ. قانداق دېسەڭلار، مەسىلەن، بۇ بىرى ئاشۇ ۋەتەنگە بېرىپ كېلىۋاتقان ھازىرقى خىتاينىڭ تەشۋىقاتى مۇشۇلارغا قاراپ، تۈركىيە دەيدۇ، مانا ھازىر بۇ ئۆزگىرىپ خىتاينىڭ سىياسىتى، ئۇ يەرگە ئۇيغۇرلار بارسا، ھېچ بىر نەرسە بولمايدىكەنغۇ دەپ، ھازىر ئۇيغۇرلارنىڭ مۇشۇ ئىقامەت، ۋەتەنداشلىقلىرىنىڭكى ئاستىلاپ كېتىشى، توختىتىۋېتىشىدە مۇشۇنىڭ تەسىرى بارچۇ. بىز ھېلىقى ئۇيغۇرلار، يا نېمە بولىدۇ، مەن بىر قېتىم بېرىپ كەلسەم، بۇ ئۇزۇن يىلنىڭ ياقى، تا 2000-يىللارنىڭ باشلىرىدىن تارتىپ، ھەر يىلى دېگۈدەك مۇشۇ خىتايلار خۇاچياۋتۈەن دەيدىكەن ئەمدى، مۇشۇ يەرگە كېلىپ يەرلىشىپ قالغان ئۇيغۇر، قازاق، ئۇنىڭدىن كېيىن مۇشۇلاردىن بۇرۇندىن تارتىپ ئاپىرىۋاتىدۇ. مەسىلەن، مۇشۇ لاگېرغا ھەممە ئادەمنى سولىۋەتكەن ۋاقتىدىمۇ بىر ھەيئەتنى ئاپاردى ئاشۇ يەرگە. ئاپارسا، تۇغقانلىرىغا تېلېفون قىلىپ، مەن كەلدىم قەشقەردە ھازىر پوكونىيەدە، كېلىپ نېمە قىلىڭ دېسە، مەن سىزدەك تۇغقىنىم يوق، ئۇ بۇ دەپ، قورقۇپ كەتكەن بولغاچقا بىچارە خەلق. خىتاي ئەلچىخانىسى ئۇيۇشتۇرۇپ ئاپارغان بولسىمۇ، مانا مەن خىتاي ئەلچىخانىسىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن كەلدىم، زىيارەتكە كەلدىم دېسە، سەندەك تۇغقىنىم يوق دەپ نېمە قىلغان. ھازىر ئەمدى بۇ بولۇۋاتقان ئىشلار ئەمدى تۈركىيەنىڭ ئۇيغۇر سىياسىتىدە خىتاينىڭ مەقسىتىمۇ شۇ. مەسىلەن، ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ، بۇ دەيدۇ، ئۇنداق بىر ئىش يوق. سەن نېمىشقا بۇ ئۇيغۇرغا گەرەجدانلىق بېرىسە، ۋەتەنداشلىق بېرىسە دەپ، ئاشۇنى توسۇش بۇنىڭ مەقسىتى. بۇنىڭدا خىتاي غەلىبە قىلىۋاتىدۇ. ئىككىنچىسى، ھازىر بىز بىلىدىغان بېرىپ كېلىۋاتقانلار بار، بىز بىلمەيدىغان مىڭلارچە ۋەتەنگە بېرىپ كېلىۋاتقان، ھەتتا بالىلىرىنى ئاشۇ ۋەتەنگە ئاپىرىپ قويۇپ، ئۇ يەردە ئۇيغۇرچە ئۆگەنسۇن، بۇ يەردە مەن ئاتا-ئانام بولمىغاچقا باقالمايدىكەنمەن دەپ، بالا-چاقىلىرىنى ۋەتەنگە ئاپىرىپ قويۇپ كېلىۋاتقانلار بار ئەمدى. ئۇ ئۇنداق بولغاندىكىن ھازىر ما داۋاغىمۇ، مەسىلەن، 2017دە ئاتا-ئانىلىرى سولانغاندىن كېيىن داۋادا ناھايىتى بىر كۈچلىنىش بولغان. تۈركىيەدە، مەسىلەن، تارىختا كۆرۈلمىگەن بىر شەكىلدە 2024لەرگىچە ناھايىتى كۈچلۈكتى داۋا. ھازىر ئەمدى بۇ ۋەتەننىڭ ئىشىكىنى ئېچىپ، خىتاي ئەمدى ھىيلە-مىكىرلەر بىلەن ھەيئەتلەرنى ئاپىرىپ، ئۇ يەردىن ئۇيغۇرلارنىڭ كېلىشىگە رۇخسەت قىلىپ، كەلسەڭ كەل دەپ، بۇ يەردىن ئۇيغۇرلار تۇغقان يوقلاپ بېرىشقا باشلىغاندىن كېيىن، ھازىر بۇ داۋادىن سۇسۇشۇپ كەتتى. ھازىر ۋىزىنى خىتاي بىكار قىلغاندىن كېيىن، مۇشۇنىڭدىن خوش بولۇپ، شىركەت قۇرۇپ، مۇشۇنىڭدىن پۇل تاپىمىز دەۋاتقان ئۇيغۇرلارمۇ بار ئەمدى. شۇڭا ھېلىقى بىزدە ئۇ ئاڭ بەك تۆۋەنكەن. كىم بىزنىڭ دوستىمىز، كىم بىزنىڭ دۈشمىنىمىز، بۇ ئېنىق ئەمەسكەن. مەيلى، بۇ بىر شۇنچە ۋەھشىي ۋەقەلەر بولدى ۋەتەندە. شۇ بولغان تۇرۇقلۇق بىردەمدە بىز خىتاينى ئەپۇ قىلغاندەكلام ۋەتەنگە بېرىپ، كېلىپ بىر شۇنداقمۇ ئاسان ئۇنتۇپ كېتىمىزمۇ بىز بۇ بولغانلارنى-دە؟ شۇندى بۇ ئۇيغۇرلار ئويلاشقا تېگىشلىك بىر مەسىلە. بۇ جەمئىيەتشۇناسلار، پسىخولوگلار بۇ ھەقتە تەكشۈرۈشلەرنى ئېلىپ ماقالە يېزىشقا تېگىشلىك بىر مەسىلە بۇ. يەنى بىردەمدىلام ئۇيغۇرلارنىڭكى بۇنداق نېمە قىلىشى، بىزنىڭ كېيىن بولۇپ، مەن تۈركىيەنى ياخشى بىلگەچكە دەيمەن، باشقىلار ئۈچۈن بىر نېمە دېيەلمەيمەن. ما تۈركىيەدە كەلگۈسىدە مۇشۇنداقلا بولىدىغان بولسا، ما تۈركىيەنىڭ ئۇيغۇرلارغا بولغان سىياسىتى ئۆزگىرىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىنمۇ ئۆزگىرىشى مۇمكىن. خىتاينىڭ مەقسىتىمۇ شۇ. شۇڭا بۇ تۈركىيە بىزنىڭ ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر دۆلەت ئەمدى. شۇڭا بىز بۇ يەردە بۇ پائالىيەتنى مۇشۇ خىتاينىڭ مۇشۇ قىلىۋاتقان سىياسىتىگە قارىتا نېمە قىلىشىمىز لازىم؟ قانداق قىلىپ بۇ خىتاينىڭ بۇنىڭغا تاقابىل تۇرالايمىز؟ بۇ ھەقتىمۇ تەشكىلاتلار باش قاتۇرۇشى، پىلانلارنى تۈزۈشى، تۈرك خەلقىدە ناھايىتى قىزىقىش بارغانسېرى كۈچىيىۋاتىدۇ. بىر تەرەپتىن بۇ بولۇۋاتىدۇ، بىر تەرەپتىن ھېلىقى خەلقنىڭ ئۇيغۇر مەسىلىسىگە قىزىقىشى، مەسىلەن، غەززە، بۇ پرېزىدېنتىمىز رەجەپ تايىپ ئەردوغان داۋاملىق بۇ غەززە، غەززە دېگەچكە، پەلەستىن مەسىلىسىگە تۈركىيەدە ناھايىتى زور قىزىقىش بار، مەسىلەن. ھەممە يەردە پائالىيەتلەر بولىدۇ. ئون مىڭلارچە ئادەم ئۆتكەن ھەپتە بىرىنچىسىدا ئىستانبۇلدا نامايىش قىلدى، مەسىلەن. ئەمما ھازىر تۈركلەردە بۇ نېمە ئۈچۈن بىز تامام ئەرەبلەرگىمۇ ھېسداشلىق قىلايلى، پەلەستىنلىك بىزنىڭ دىن قاردىشىمىز، ئەمما بىزنىڭ دىن، ھەم ئىرقداشىمىز، ھەم دىندىشىمىز بولغان ئۇيغۇرلارغا نېمە ئۈچۈن ئىگە چىقمايمىز؟ ئۇيغۇرلار بىزنىڭ بىر قانداش تۇرسا دەپ، ھازىر پەلەستىن توغرىسىدا پائالىيەت بولسا، ئۇيغۇرلارنىمۇ شۇنىڭغا قوشۇپ پائالىيەت قىلىدىغان بىر، مانداق بىر يۆنىلىش باشلاندى. بۇ ياخشى بىر يۈزلىنىش. ھازىر ھەر كۈن دېگۈدەك مۇشۇنداق تور ئارقىلىق يادا مەكتەپلەردە مۇنداق پائالىيەتلەر كۆپىيىۋاتىدۇ. خەلقنىڭ قىزىقىشى يەنىلا بار ئەمدى. بۇ، مۇشۇنى بىز چىڭ تۇتۇپ، بۇنىڭدىن كېيىن خىتاينىڭ مۇشۇ ھىيلە-مىكرىگە قارىتا بىر ئىشلارنى قىلىش لازىم دەپ ئويلايمەن. مەسىلەن، ئاشتا بىر، ئەمدى ھازىرقى مەسىلە مانا، نەچچە ۋاقىت يا تۈرك خەلقلىرىدىمۇ ھېلىقى ئۇيغۇرلار ئۇ قەدەر قوللاش بىرمۇ جىق يوقتى. بۇ يېقىندىن ياغى كۆرۈۋاتىسىز سىزمۇ، مەيلى فەيسبۇكتا بولسۇن، مەيلى تىۋىتتېردا بولسۇن، مەيلى تىك توكتا بولسۇن، ھازىر ئۇيغۇرلارنى قوللاپ تۈركلەردىن كۆپلەپ ۋىدېئولار ھەر كۈنى تارقىتىۋاتىدۇ. بۇ تۇيۇقسىز بىر نەرسە ئوتتۇرىغا چىقتى ھازىر، شۇ بۇ نەرسىلەرنىڭكى. توغرا. بۇرۇن ئۇ قەدەر ئەمەستى. ھەم نەق مۇشۇ خىتايغا ۋىزا بېرىشنىڭكى، ۋىزا ئەمەلدىن قالدۇرۇشنىڭ ئالدىدا بۇ نەرسىنىڭ ئوتتۇرىغا چىقىشى، بۇ چىقىشى. كەينىدىن ماياقتىن ۋىزىنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىشى، بىر ياققا قارىسا ئىقتىسادىي مەنپەئەت بار، بىر ياققا قارىسا سىياسىي مەنپەئەت بار. بۇنىڭ ئوتتۇرىدا توقۇنۇشۇۋاتقان ئۇيغۇرلار بار ئەمدى، ئەمدى. يەنى بۇ تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا قانداق بېسىملارنى ئېلىپ كېلە؟ مۇشۇ ئىككى نۇقتا. ھەم سىياسىي بەدەل، سىياسىي ھەم ئىقتىسادىي نۇقتىنىڭ ئوتتۇرىسى يەنە تەڭپۇڭلۇق ئورۇندا تۇرغان. يەنى تۈركىيەدە ئۇيغۇرلار بار، نۇرغۇنلىغان ئۇيغۇر تەشكىلاتلار بار. بۇلارنىڭ پائالىيەتلىرى ئەمدى چەكلىمە ئۇچرارمۇ؟ قارىساق ھازىر بۇ پائالىيەتنى سەل ئازىيىپ قالغاندەك ھېس قىلىۋاتىمىز ئەمدى. يەنى مەن تۈركىيەنىڭ، بۇ ھەقتە سىزنىڭكى كۆز قارىشىڭىز قانداق؟ بۇ ھەقتە ئەمدى تۈركىيە كۆپ پارتىيىلىق دېموكراتىك بىر دۆلەت ھەم مۇسۇلمان دۆلەتلەرنىڭ ئىچىدە سايلام بىلەن رەھبەرلىرىنى سايلايدىغان مۇنداق بىر دۆلەت. ئۇنىڭ ئۈچۈن تۈركىيەدە بۇ شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرىنىڭ پائالىيەتلىرىنى چەكلىيەلمەيدۇ. قەتئىي چەكلىيەلمەيدۇ، ئەمما بىر چەكلىمە قويۇشى، مانى قىلساڭلار بولمايدۇ، ئۇنى قىلساڭلار بولمايدۇ دەپ بىر نېمە قىلىپ قويۇشى مۇمكىن. بۇرۇنمۇ كۆرۈنگەن بۇ خىل ۋەقە، نېمىلەر. پائالىيەت بىراز ئازىيىشى مۇمكىن، يا-دا بىر چوڭراق پائالىيەت قىلغاندا قىلماي تۇرساڭلار دېيىشى مۇمكىن، ئەمما پۈتۈنلەي چەكلىمەيدۇ، چەكلىيەلمەيدۇ تۈركىيەدە. چۈنكى سىز ئەگەر بۇ دۆلەتنىڭ گەرەجدانى بولسىڭىز، سىزنىڭ نۇرغۇن ھەق ھوقۇقىڭىز بار. ئۇندىن پايدىلىنىپ ئۇ ئىشلارنى قىلالايسىز. شۇڭا، مەسىلەن، بىز ئەنقەرەدە ئىشتە ئولىمپىيات نېمىسىدە بولسۇن، جىق نەرسىلەردە ۋالىيلىككە رۇخسەت ئېلىش ئۈچۈن بارساق، رۇخسەت ئالىمىز ئەمدى. بۇ يەردە نامايىش قىلىمىز دېسەك، رۇخسەت ئالىمىز ئەمدى. نامايىش قىلساڭلار بولمايدۇ دېمەيدۇ. ئەمما ئاشۇنىڭ قول قويماي تۇرۇۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاخىرقى بىر يېرىم كۈن قالغان ۋاقتىدا ۋالىي قول قويىدۇ، قىلىڭلار پائالىيەتنى دەيدۇ. ئۇ يېرىم كۈن ئىچىدە سەن ئادەم يىغالمايسەن. ئاشۇ شەكىلدە ئەمدى بەزى ئايدا ئويۇنلارنى ئويناپ بىر چەكلىمە قويۇشى مۇمكىن، ئەمما پۈتۈنلەي چەكلىيەلمەيدۇ تۈركىيەدە. رەھمەت. ئەمدى خوش، سىزنىڭ قاتىدىغان يېرىڭىز بولۇپ قالسا، نۇرمۇھەممەت ئەپەندىم، خوش. بۇ ھازىر خىتاينىڭكى، خىتاي ئەمدى سىياسەتكە، ھىيلىگە قارىغاندا بىز ئۇيغۇردىن نەچچە ئون ھەسسە ئىلغار ۋە كۈچلۈك بۇلار. خىتاينىڭ، مەسىلەن، مۇشۇ ۋىزىنى بىكار قىلىۋېتىشى ياۋروپادا غەلىبە قىلدى. ياۋروپادا ئالتە-يەتتە دۆلەتكە خىتاي ۋىزىسىز قىلىۋېتىپ، ياۋروپادا ياشاۋاتقان ئۇيغۇرلىرىمىز ئوقتەك بېرىپ كېلىپ، ياۋروپادىكى ئۇيغۇر داۋاسى بىر خىل پالەچ ھالغا چۈشتى. تەشكىلاتلىرىمىزنىڭ پائالىيەتلىرى يوقاپ كەتتى، ئازلاپ كەتتى. ئىچىدە ئوتتۇرىدا بۆلۈنۈش، توقۇنۇش، يەنى خىتايغا بېرىپ كەلگەن، بارمايدىغانلار ئوتتۇرىدا جېدەل ماجىرا بولدى. ئامېرىكىدىن بۇ مەسىلە بار. خىتاي مۇشۇنداق ئۆزئارا بىزنى ئىچىمىزگە زىددىيەت سەپ قىلىپ، چەت ئەلدىكى پائالىيەتلىرىمىزنى ئاساسەن تېگىدىن ئۆزىمىزنىڭ قولى بىلەن يوق قىلىشنى تىرىشىۋاتىدۇ. ھازىر تۈركىيەگىمۇ بۇ كېلىۋاتىدۇ ئەمدى. تۈركىيەدە ئەڭ كۈچلۈكى، ئەڭ جىقى. تۈركىيە، ئەمدى تۈركىيەگە قارىتا ھازىر ياۋروپادا، ئامېرىكىدا خىتاي مەلۇم نۇقتىدا غەلىبە قىلدى دەپ قارايمەن. چۈنكى بىزنىڭ ھازىر پائالىيەتلىرىمىز يوق. بىز ئەڭ قىرغىن دەۋردە ياشاۋاتقان بىر ئۇيغۇرنىڭ چەت ئەلدىكى ۋەكىللىرى بولۇپ، ھېچ قىممەت يوق ھازىر. نېمە قىلىمىز؟ يىلدا بولىدىغان بىر قېتىم پائالىيەتنى قىلىپ قويىمىز. باشقا ئەمەلىي بىر چوڭ ئىش يوق. يا ئىستراتېگىيە يوق، يا پىلان يوق، يا بىر نەتىجىگە ئېرىشكەن بىر نەرسە يوق-دە مۇشۇنداق. دېمەك، خىتاي غەربتىكى داۋالىرىمىزنىڭ بېلىگە ئازراق پالتا ئۇردى، بىزنى ئاجىزلاتتى. ئەمدى تۈركىيە بىزنى مىللەتچىلىك، ئىدېئولوگىيە، دىنداشلىق جەھەتتىن كۈچلۈرەك بۇ يەردە بىزگە قارىتا. ئۇيغۇرلار ئەڭ جىقراق بۇ يەردە قوللاشقا ئېرىشىدىغان، خەلقنى قوللاشقا ئېرىشىدىغان ھەم پائالىيىتىمىز جىق بولىدىغان، سانى جىق بولىدىغان. ئۇنى يوق قىلىش ئۈچۈن بىرسى ئۆزى بۇرۇن ئاپىرىپ ئەكېلىدىغان نېمىنى قويدى، ئىككىنچى ئوڭ كېلىپ بۇ تۈركىيە ۋىزىنى ئېچىۋەتتى. تېخىمۇ خىتايغا قولاي بولدى. مۇشۇ ئارقىلىق تۈركىيەدىكى ئۇيغۇرلارنى، يەنى پۇلغا ئېھتىياج، ئىقتىسادىي جەھەتتىن قىيىنچىلىقى بار ئۇيغۇرلارنى ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلىش، بەزى بىر ھوقۇققا، ئەمەلگە ئامراقلىرىنى ئەمەل بىلەن، بەزى بىر ئۇرۇق-تۇغقان بىلەن كۆرۈشەلمەيۋاتقان ئۇرۇق-تۇغقان بىلەن كۆرۈشۈش ئارقىلىق مۇنداق ئىچىمىزگە زىددىيەت، توقۇنۇش پەيدا قىلىپ، تۈركىيەدىكى ئۇيغۇرنى پارچە-پارچە قىلىپ، ئۆزىمىزنىڭ قولىدا ئۆزىمىزنىڭ تەشكىلاتلىرىنى ۋەيران قىلىدۇ. بۇ شۇنىڭغا كېتىپ بارىدۇ ھازىر خىتاي. تۈركىيەمۇ ھازىر، چۈنكى تۈركىيەدە ھايات قىيىن بولغاندىن كېيىن، ھېلىقى خىتاي چېگرانى ئېچىپ بېرىمەن، بېرىپ كەل، سودا قىلساڭ بولدى، ياتامسەن، ھازىر پۇل دېگەن ماندا نېمىسى بار، تىجارەتنىڭ چوڭى خىتايغا باغلىق بولۇپ تۈركىيەدىكى. خىتاي بىلەن تىجارەت قىلغان بالىلارنىڭ تۇرمۇشى ياخشى. ئۇنىڭ قارشى تۇرغانلارنىڭ ئىقتىسادىي ئەھۋالى قىيىن بولغاندىكىن، ئاندىن بۇ داۋادا ھېچبىر نەتىجە بولمىغاندىكىن، قويە دەپ جىق داۋاگەرلەر بوشاپ كېتىپ بارىدۇ. ئاندىن جىق داۋاگەرلەر پۇلپەرەس بولۇپ كېتىپ، كېتىپ قالدى. شۇنىڭغا خىتاي بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، تۈركىيەدىكى مۇشۇ تەشكىلاتلىرىمىزنى بىر-بىرىگە زىددىيەت قويۇۋېتىدىغان، ئۆزىمىز بىلەن ئۆزىنىڭ يولىدا ئۆزىمىزنى خورىپ يوق قويۇۋېتىدۇ دەپ، مۇشۇنداق قىلارمىكىن دېگەن بىر ئەندىشەم بار. ئەمدى بۇنىڭدا ھېلىقى قىسقا مۇددەتتە داۋالغۇشلار بولۇشى مۇمكىن، ئەمما ئۇزۇن مۇددەتتە داۋا يوق بولۇپ كەتمەيدۇ. نېمە ئۈچۈن دېسەڭلار، ھازىر مەسىلەن، تۈركىيە بىلەن خىتاي مەنچە ئۇنداق يېقىن دوست بولۇپ كېتەلمەيدۇ. نېمىشقا دېسەڭلار، تۈركىيەنىڭ پۈتۈن، مەسىلەن، تەنتەربىيە بولسۇن، سەنئەت بولسۇن، ھەممە جەھەتتە ياۋروپا بىلەن بىر پۈتۈنچۇ تۈركىيە. تىجارىتىنىڭمۇ 70%ى ياۋروپا دۆلەتلىرى بىلەن بولىدۇ. تۈركىيەنىڭكى نېمىسى ھەم شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ ئەزاسى، مۇھىم ئەزالىرىدىن بىرى تۈركىيە. شۇڭا خىتاي دۆلەت سىياسىتىدە تۈركىيەگە ئىشەنمەيدۇ. مەسىلەن، مۇشۇ خىتاينىڭ ئەلچىخانىسىنىڭ ئەلچىسىنىڭ داۋاملىق تۈركىيەدە تېلېۋىزىيونلاردا، ئۇ يەر بۇ يەردە سۆزلىگەن ۋاقتىدا دەيدىغان گېپى، دەيدۇ، بىز بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى بىر-بىرىمىزگە بولغان ئىشەنچنى يۇقىرى كۆتۈرۈشىمىز لازىم دەيدۇ. ئىشەنچنى ئارتتۇرۇشىمىز لازىم دەيدۇ. دېمەك، ئىككى دۆلەت بىر-بىرىگە ئىشەنمەيدۇ دېگەن گەپ. تا مەن نېمىدىن قارىسام، 1930-يىللاردا گومىنداڭ بىلەن خىتاي، تۈركىيە دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغان ۋاقىتتا فرانسىيەدە كۆرۈشىدىكەن، شۇ يەردىكى ئەلچىسى بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا شېڭ شىسەي خەت يازىدىكەن. دەيدىكەن، تۈركىيە بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتساڭلار، مۇشۇ مەيەردىكى پان تۈركىست، پان ئىسلامىستلارغا نېمە قىلغان بولىسىلەر، بىزگە يامان تەسىرى بولىدۇ، دەپ شۇنىڭغا ئېتىراز بىلدۈرىدىكەن شېڭ شىسەي. دېمەك، تارىختىن بۈگۈنگىچە ھېلىقى خىتاينىڭكى تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتتە ھەم شەرقىي تۈركىستان مەسىلىسى، ھەم تۈركىيەنىڭ دۇنيا سىياسىتىدىكى ئورنى جەھەتتىن ئېيتقاندا، تۈركىيەگە قەتئىي ئىشەنمەيدۇ. شۇڭا ھېلىقى 30 يىلنىڭ مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرۇشىمىز دەيدۇ، مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرىمىز دەيدۇ، ئەمما مەن ئۇ قەدەر تۈركىيە بىلەن خىتاي مۇناسىۋىتىنىڭ بەك ياخشى بولۇپ كەتكەنلىكىگە ئىشەنمەيمەن. بۇ دىپلوماتىك مۇناسىۋەتلەردە شۇنى ئۆلچەم قىلىدىكەنچۇ. مەسىلەن، ئىككى دۆلەتنىڭ پىرېزىدېنتى ئۆزئارا قانچىلىك يىل ئىچىدە قانچە قېتىم بىر-بىرىنى زىيارەت قىلدى دەپ ئۆلچەمنى شۇنى قويىدىكەن. مەسىلەن، شى جىنپىڭ چىققاندىن كېيىن 2012دىن بۈگۈنگىچە شۇ بىر قېتىم بىر يىغىنغا قاتنىشىپ ئانتالىيەگە كەلدى. تۈركىيەگە رەسمىي زىيارەت قىلىپ باقمىدى. قوشنىلىرىغا كەلدى، گرېتسىيەگە كەلدى، فرانسىيەگە كەلدى، باشقا دۆلەتلەرنى زىيارەت قىلدى، تۈركىيەنى زىيارەت قىلمىدى. دېمەك، بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سىياسىي مۇناسىۋەتتە ھېلىقى بەك يېقىنلىشىپ، مۇنداق بولۇپ كېتىدۇ دەپ ئويلىمايمەن مەن ئۇزۇن مۇددەتتە. تىجارىي جەھەتتىن تىجارەت قىلساق دەيدۇ، ئەمما تۈركىيە نەچچە قېتىم دېدى. دېدىكى، بىزنىڭ بۇ مۇناسىۋىتىمىز نورمال ئەمەس. بىز بۇ مۇناسىۋەتنى تۈزىتىشىمىز لازىم. ئىقتىسادىي مۇناسىۋىتىمىز مۇنداقلا بولىدىغان بولسا، بىزنىڭ مۇناسىۋىتىمىزگە تەسىر يېتىدۇ، دەپ نەچچە قېتىم ئابدۇللا گۈل تاشقى ئىشلار مىنىستىرى ۋاقتىدىمۇ دېگەن بۇ گەپنى. شۇڭا ھېلىقى، مەنچە ئۇ قەدەر جىق خىتاي كېلىپ، ھازىر تۈركىيە ئەمدى كۆچمەنلەردىن زېرىكىپ كېتىگلىك. بولۇپمۇ سۈرىيەدىن كەلگەنلەر، باشقا ئافغانىستاندىن كەلگەنلەر، باڭگلادېش، ھەممە يەردىن كۆچمەن بار ھازىر. تارىختا كۆرۈپ باقمىغان شەكىلدە تۈركىيە بۇرۇن بىر تۈرك دۆلىتى ئىدى. نەگە بارساق تۈركنى كۆرەتتۇق. ھازىر نەگە بارساق چەت ئەللىكنى كۆرىدىغان بولغاچقا، چەت ئەللىكتىن زېرىكىپ كېتىگلىك. شۇڭا ئەگەر جىق خىتاي كەلسە، ئۇلارمۇ تۈرك خەلقىنىڭ كۆزىگە تېخىمۇ سەت كۆرۈنسە، ئۇ كەلگەندىن كېيىن خىتايلار دېگەن ھەممە ئىشنى قىلىدىغان بىر مىللەت، ھىيلىگەرلىكتىن تۇت، ھەممە ئىش بار بۇلاردا. ئۇنداق بولغاندىن كېيىن يەنە بىر خىتاينىڭكى ئابرۇيىنىڭكى تۈركىيەدە تېخىمۇ بەك تۆۋەنلىشى ئۈچۈن مەنچە بىر پايدىسىمۇ بولىدۇ دەپ ئويلايمەن يەنى. ئەنە بۇ يەردە يەنە بىر نۇقتا. ھازىر خىتاي بۇ ۋىزىنى ئەمەلدىن قالدۇرۇشنىڭ تەڭلا خىتاي پۇلىنىمۇ تۈركىيەدە ئوبوروت قىلىشنىمۇ شۇنى نېمە قىلدى. ھە. ئۇ بۇرۇندىن تارتىپ بار، مەسىلەن، خىتاي پۇلى بىلەن تىجارەت قىلىمىز دەپ، مەسىلەن، رۇسىيە، ئۇنىڭدىن كېيىن تۈركىيە، خىتاي بۇ 10 يىل بۇرۇن ئانداق توختامنامە تۈزگەن. ئەمما ئۇ ھازىر ئۇ دۇنيادا دوللار ھاكىم پۇل بولغاچقا، ئۇ بولمايدىكەن، ئۇ دېگەن بىلەن بولىدىغان ئىش ئەمەسكەن ئۇ. ئۇ ئامېرىكىنى دۇنيا باشقۇرۇۋاتقان بولغاندىكىن، دوللار دۇنيادا تىجارەت پۇلى دوللار بولغاچقا، ئۇنى ئاسان ئەمەلگە ئاشۇرغىلى بولىدىغان ئىش ئەمەسكەن ئۇ. 10 نەچچە يىل بولدى ئانداق دېگىلى. تېخى ھېلىقى دوللار ساتىدىغان يەردە خىتاي پۇلى سېتىلمايدۇ. پۈتۈن دۇنيانىڭ پۇلى سېتىلىدۇ تۈركىيەدە. تېخى خىتاي پۇلى يوق. يەنى بۇ ھەممىسى ھېلىقى سۆزدە خىتاينى بىر بەك، تامام خىتاي تەرەققىي قىلدى، كۈچلەندى. مۇنداق تۈركىيەدە خىتاينى چۈشەنمىگەچكە ناھايىتى نېمە ئاڭلىتىدۇچۇ بۇنى. ئەسلى ئۇنچىلىۋالامۇ ئەمەس يەنى، نېمىدە. شۇڭا ھېلىقى تۈركىيەدە ئۇنداق تىجارەت قىلىمىز، خىتايدىن مەبلەغ كېلىدۇ دەيدۇ. ئەمما خىتايدىن كەلگەن 1.5 مىليارلىق نوپۇسى بار، دۇنيانىڭ ئىككىنچى چوڭ ئىقتىسادى دەيمىز خىتاينى. خىتايدىن كەلگەن تۈركىيەگە سالغان مەبلەغ 5 مىليارد دوللار. 5 مىليارد دوللار تۈركىيەدە بىر ئوتتۇرال بىر تىجارەتچى، بىر زاۋۇتى بار ئادەمنىڭ 5 مىليارد دوللىرى بار يا. يەنى بۇ جىق پۇل ئەمەس يەنى. تۈركىيە بىر نەرسە كۈتۈۋاتىدۇ. بۇ يەردە نۇرمەمەت دېدى. بىز بىلمەيدىغان، يەنى تۈركىيە داۋام دەيدۇ، بىز خىتايدىن تېخنىكا ئالىمىز، مەبلەغ سېلىشنى خالايمىز دەيدۇ. ئايدا بىر يۇقىرى تېخنولوگىيەدە خىتايدىن كۈتۈۋاتقان بىر نەرسە باردەك، يەنى ئايدا ئويلايمەن مەن. چۈنكى ھازىرقى تىجارىتىگە قارىغان ۋاقتىدا تۈركىيە زىيان تارتىقلىق يەنى. زىيان تارتىقلىق تۇرۇقلۇق يەنە تۈركىيە يېشىل چىراغ يېقىۋاتىدۇ-دە خىتايغا. شۇنداق، ئەمدى ئاشۇ يېشىل چىراغ يېقىپ نېمىسى، مەسىلەن، دېدۇقتا، خىتاي پۇلى بىۋاسىتە بۇرۇنقى ۋاقىتتا بولۇپ قالسا، ئاۋۋال ئۇنى يا دوللارغا، دوللاركەن لىراغا ئالماشتۇرۇپ ئىشلىتىدۇ-دە ئەمدى. ئەمدى ھازىر بىۋاسىتە لاكىن شۇ خىتاي پۇلى، خىتاي پۇلى ئىشلەيدىغان گەپ، لىراغىمۇ ئالماشتۇرماي لاكىن. بۇنداق بولغاندا بۇ يەردىكى ئامېرىكىنىڭكى، ئامېرىكا دوللىرىغا قارىغان، ئامېرىكا دوللىرىنى ھېلىقى بىر چەتكە چىقىرىۋەت دېگەن گەپتە، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى بۇ ساياھەت نېمىلىرى. ئەنە مۇشۇنىڭغا قارىتا ئەمدى تۈركىيە ئىچىدە ئەمدى قانداق بىر نېمىلەر بار؟ مەسىلەن، ئامېرىكىنىڭ بۇنىڭغا قارىتا بىرەر بىر نېمىلىرى بولدىمۇ؟ تەنقىد نېمىلىرى يو دېگەندەك. يوق، بۇ ھېلىقى نۇرغۇن 70 نەچچە، 60 نەچچە دۆلەتنىڭكىنى ۋىزىنى ئەمەلدىن قالدۇرغاندىن كېيىن، بۇنىڭغا بىر تۈركىيەدە بەك نېمە بولمىدى. مەيلى ئۆكتىچى پارتىيىلەر بولسۇن، مەيلى پارلامېنت ئەزالىرى بولسۇن، بۇنىڭغا بەك ئىنكاس قايتۇرمىدى. ئىجتىمائىي تاراتقۇلاردا كۆپ نارازىلىق بىلدۈرۈپ يازغان كىشىلەر بولدى، ئەمما مۇنداق ئاخباراتلاردا، ئۇنىڭدىن كېيىن نېمىلەردە بەك بۇنىڭغا نارازىلىق بىلدۈرمىدى، پوزىتسىيە بىلدۈرمىدى. مېنىڭكى، مەن بىراز ئىزدەندىم، شۇ پۈتۈنلەي تىجارىي، يەنى تىجارەت، پۇل تېپىش مەقسىتىدە قالدۇرغان نەرسە ئىكەنلىكىنى دېدى. بەك نېمە قىلمىدى، يەنى نارازىلىق. سىز بۇ ھەقتە ئامېرىكىدا بىرەر ئوقۇدىڭىزمۇ شۇ ھەققىدە؟ دوللارنى بىۋاسىتىلا كىم، مەن دېگەندەك ئاۋۋال دوللارغا باشقا ئايلاندۇردى، خەلقئارادا پۇل بىرلىكى دوللار نېمە قىلىدىغان بولغان. بىۋاسىتە خىتاي پۇلىدىن كېيىن ئىشلىنىشكە قارىتا ئامېرىكىلىقلار بۇنىڭ ئارىسىدا يېزىلغان بىر ئوبزور بىر نەرسىلەر بارمۇ؟ سىز دىققەت قىلدىڭىزمۇ؟ بۇنداق بىر نەرسە يوق. بۇ توغرۇلۇق بۇرۇن يا خېلى، يەنى بۇ خىتاي پۇلىنى ياكى بولمىسا رۇس پۇلىنى بىزدە بار، برىك دېگەنلىك ئالتۇن كېسەك بار بۇ. ئالتۇن كېسەك بۇنى جىق نېمە قىلدى؟ ھىندىستان چىقتى، يېقىن ياغى ھىندىستان نېمە ئامېرىكا چەكلەۋەتكەن ياغى ھىندىستانمۇ شۇ دوللارنى ئايرىۋېتىپ، باشقا ئۆزىمىزنىڭ شاڭخەي ھەمكارلىقى، برىك، ئالتۇن كېسەك گۇرۇپپىسىدىكىلەر مەلۇم ئۆز ئالدىمىزغا بىر خەلقئارا پۇل بىرلىكى قوللىنىمىز دەپ خىتاي پۇلىنى تەۋسىيە قىلدى. لېكىن ئۇ بايا ئەركىن دېگەندەك بۇنى قوللىنىپ ئۇنى سىستېمىغا كىرگۈزۈش بىر دەۋر جەريان ئالىدىغان ئوخشايدۇ، يا قىلالمايدىكەن. ئەمدى ھىندىستان ئۇنىڭ پۈتۈنلەي كىرگۈزسە، ھىندىستاننىڭ ئامېرىكا بىلەن قىلىۋاتقان دوللار تىجارىتى ئۇنىڭغا ئارىلىپ قالىدۇ. خىتايمۇ ئاغزىدا پو ئاتىپ، مەن يۈەننى قوللىنىمەن دەپ تەشەببۇس قىلىپ، ئاشۇ برىكلەر يەتتە-سەككىز دۆلەت بىلەن قىلغان بىلەن خىتاينىڭ ئامېرىكا بىلەن قىلىۋاتقان نەچچە يۈز مىليارد دوللارلىق تىجارىتى بار-دە، ئامېرىكا ئۇنى چەكلەپ قويسا، خىتاي ئاياقتىن زىيادە ئالىدۇ. شۇنىڭغا بۇ ئىش ئەمەلگە ئاشمايدىكەن. يەنى ئامېرىكا دۇنيادا ھەم ئىقتىسادتىن، ھەم ھەربىي جەھەتتىن، ھەم بازار جەھەتتىن پۈتۈن دۆلەتلەرگە نىسبەتەن چوڭ بازار. ئەڭ چوڭ سودىنى ھەممىسى شۇ ئامېرىكا بىلەن قىلىدۇ. دوللار بىلەن. شۇنىڭغا بۇ دوللار بىلەن بولغان تىجارەتنى يۇتتۇرۇپ قويماسلىق ئۈچۈن خىتاي ئەڭ باش تەشەببۇس قىلغان بۇ يۈەننى ئاساسلىق بىرلىك قىلىپ، مۇشۇ ئۆزئارا بۇنى ئەمەلگە ئاشۇرالمىدى. بەلكىم دۆلەتلەر ئارا ئۆزىنىڭ ئويلىغان بىر يەرلىرى بار. ئەگەر بىز يۈەننى قوللانساق، دوللاردىن ئايرىلىپ قالىمىز، دوللار بىلەن بولغان تىجارەتتىن ئايرىلىپ قالىمىز دەپ بۇلار ئويلايدۇ، ئەمەس، بىزدىن ياخشى ئويلايدىغۇ. شۇنىڭغا بۇلار ئۇ ئەمەلگە نۇرغۇن بۇنىڭ توغرۇلۇق ئامېرىكىنىڭ يازغان يازمىلىرى بار. مۇشۇنداق قىلىمىز دېدى، ئانداق قىلىمىز. ئاندىن كېيىن ترامپمۇ دېدى، ئەگەر دېدوللارىزېيشن، يەنى دوللارسىز قىلىمەن دەپ قالساڭ، ھەممىڭنى مۇشۇ باج بىلەن جايلىۋېتىمەن دەپ نەچچە قېتىم تەھدىتمۇ قىلدى. ھىندىستانغا، رۇسىيەگە، ئاندىن برىكتىكى دۆلەتلەرگە بىر. ئۇ ئالماشمىدى. ئەمدى ھازىر بىز بىلىمىز، گېپىڭنى بىر قوشۇپ قويدى. خىتاينى بىز ياخشى چۈشىنىمىز، چۈنكى بىز خىتايدا تۇغۇلۇپ چوڭ بولغان، خىتاينى بىلىمىز. ھازىر تۈركىيە خىتايلارنىڭ ئەشەگە كېلىپ پۇل خەجلىمەيدىغىنىنى بىلىدۇ تۈركىيە. يەنى ھەر بىر خىتاي، 1.5 مىليون تۇرىست خىتاي كەلگەن بىلەن 1.5 مىليون خىتاي 1.5 مىليون چامداننى كۆتۈرۈپ كېلىدۇ. ئۇ چامداننىڭ ئىچىدە خېلى مال ئېلىپ كېلىدۇ بۇ خىتاي دېگەن گۇيچۇ. قۇرۇق كەلمەيدۇ. مال ئەكىرىپ مېلىنى ساتىدۇ، ئاشۇ پۇلنى خەجلەپ كېتىدۇ. يەنى تۈركىيەگە يانچۇقىدىن پۇل خەجلىمەيدۇ. بۇ خىتاي يەنە پۇل تېپىپ كېتىدۇ كەلگەن تۇرىستلارمۇ. كېلىپ مېلىنى سېتىپ، شۇ مېلىغا يۈەنگە ساتىدىغاندۇ، نېمىگە ساتسا سېتىپ، شۇ پۇلغا يەنە تۈركىيەدىن قىممەت باھالىق ئۆي ئەكىرىدىغان مەكىنىدە يەنە ئۆزىنىڭ چىقىمىنى ئۆزى تۇتۇپ كېتىدۇ. تۈركىيەگە كەلگەن خىتايلار باي خىتايلار كەلمەيدۇ، ئوتتۇرا ھال دەرىجىدىكى ياكى تىجارەت خاراكتېرلىك خىتاي كېلىدۇ. تۈركىيە بۇنىڭدىن ھېلىقى پايدا ئالىمەن دەۋاتىدۇ، ئەمەلىيەتتە پايدا ئالالمايدۇ. لېكىن تۈركىيە بۇنىمۇ بىلىدۇ. چۈنكى تۈركىيە بىر دۆلەت بولغاندىكىن ئۇنىڭ ھېساباتىنى بىلىدۇ، ئۇنىڭ 1 مىليون خىتاينىڭكى نېمە ئەكېلىدىغىنىنى بىلىدۇ، قانچە پۇل خەجلەيدىغىنىنى بىلىدۇ. لېكىن بايا دېگەندەك تۈركىيە ھازىر بىر تېخنىك جەھەت تەرەققىي قىلىۋاتقان، يۇقىرى بىر تېخنىكىغا بىر ئېھتىياجى بار شارائىتتا ھازىرچۇ. شۇنداق بىر نەرسىنى خىتايدىن ئۈمىد كۈتۈۋاتىدۇ، يالۋۇرۇۋاتقاندا بىر شەكىلدە. مەسىلەن، نۇرغۇن نەرسىلەر بار. مەسىلەن، موتور بار، ئالەم تېخنىكىسى بار، يادرو تېخنىكىسى بار، نازۇك ماتېرىياللار تۈركىيەدە بار. مۇشۇنداق تېخنىكىلارنى تۈركىيە كورېيەگە، ياپونىيەگە، ياۋروپاغا ھەممە يەرگە ئۇزىتىپ باقىۋاتىدۇ، ئالالمايۋاتىدۇ. شۇنداق بىر نەرسىنى خىتايدىن تەلىپى بار. مەسىلەن، 1997-يىل غۇلجا ۋەقەسى ۋاقتىدا جاڭ زېمىن، تۈركىيە شۇنداق ياخشى قىلىۋېتىپ تۇرۇپ، قىلمىدى. ئاخىرى غۇلجا ۋەقەسىدىن كېيىن تۈركىيە بىر تۈركۈم ئۇيغۇرلارنى ئوتتۇرا ئاسىيادا قوللىدى. يەنى ئوتتۇرا ئاسىيادا بىز ئۇيغۇرلار قوراللىنىپ، قازاقىستان، قىرغىزىستاندا تاغدا مەشىق قىلىپ، شۇ ۋاقىتتا مەن ئالمۇتىدا خىتايغا بىر 5-10 ئۇيغۇرلار كىرىپ، غۇلجا، ئۈرۈمچىدە ئاجىپ ئېتىشىپ، خىتايغا ئازراق تىترەتتى. تىترەتكەندىن كېيىن جاڭ زېمىن شۇ زامات ئەنقەرەگە كەلدى. كەلگەندىن كېيىن شۇ ۋاقىتتا پىرېزىدېنت سۇلايمان دېمىرەلتى ئۇنىڭغا تۈركىيەنىڭ دوستلۇق مېدالىنى بەردى. خىتاي تۈركىيەگە ھاۋا مۇداپىئە تېخنىكىسى بەردى. بۈگۈنكى ھىسار دەيدىغان ياساۋاتقان تۈركىيەنىڭكى ھاۋا تېخنىكىسى خىتاي بەرگەن شۇ باشقۇرۇلىدىغان بومبىنىڭكى، فۈزە دەيدىغانغۇ بۇلار تۈركلەر. شۇ تېخنىكا بەردى. ھازىرمۇ تۈركىيە خىتايدىن كۈتۈۋاتقان يا ئايروپىلان موتور تېخنىكىسى بار، يا بەلكىم ئاتوم تېخنىكىسى، بىر تېخنىكىنى كۈتۈۋاتىدۇ. شۇ ئۈچۈن خىتايغا قولىدىن كېلىشىچە مەرھەمەت قىلىپ ئىشىكنى ئېچىۋېتىپ بارىدۇ دەپ چۈشىنىمەن. رەھمەت. ئەمدى يەنە بىر سوئال ئۆتەيلىك. ئەمدى يەنە بىر سوئال مۇشۇ يېڭى يىل ھارپىسىدا مانا بىر قىسىم ئۇيغۇرلارنىڭ تۇتۇپ كېتىلىشىنى، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنىڭ يېڭى تۇتۇپ كەتتى ئەمدى. بۇ تۈركىيەدە ھەر يىلىسى يېڭى يىلنى مۇشۇنداق تۇتۇپ كېتىۋاتىدۇ. بۇ يىل بولدى، مەسىلەن، قانچە يىلىسى ھېلىقى رىنا ۋەقەسى بولۇپ بىر يېڭى يىلدا. ئەمدى بۇ ئىشلارنى بىر قانداق، نېمە ئۈچۈن ئۇيغۇرلار تۇيۇقسىز تۇتۇپ كېتىۋاتىدۇ؟ مەسىلەن، بۇ قېتىم تۇتۇپ كەتكەن ئىچىدە 6 ئايلىق بولغان بىر بوۋاق بالىمۇ باركەندە، تورلاردا تارقالدى. بۇنى سىزدىن بىر ئاڭلايلى. شۇ بۇ ھېلىقى بىز پەقەتلا مەسىلىگە ئۇيغۇرلارنى مەركەزگە ئېلىپ تۇرۇپ قارىغان بولغاچقا، ئەمدى چۈشىنىۋالىمىز. ئەمدى تۈركىيەدە نۇرغۇن تېررور تەشكىلاتلىرى بار. تۈركىيەنى تېررور، مەسىلەن، بۇ دائىش يېڭى يىل ھارپىسىدا دائىشنىڭكى مۇشۇ تۈركىيەدە بىر نېمە ھۇجۇم ئېلىپ بارىدىغانلىقى توغرىسىدا ئىستىخبارات ئالىدۇ-دە، ئىستىخبارات ئىدارىسى. ئالغاندىن كېيىن بۇ مالاتيا دېگەن بىر ۋىلايەتتە بىر، ئوردا، ئۇ يەردە بىرسىنى تۇتتى. ئۇنىڭدىن كېيىن يالوۋادا نېمە قىلدى؟ ئۈچ ساقچى ئۆلتۈرۈلدى ئۇ يەردە، ئۇلار بىلەن بولغان نېمىدە. شۇنىڭدىن كېيىن بىر نۇرغۇن يەردە ئەمدى ساقچى ئۆيلەرنى ئاختۇرۇپ نېمە قىلدى-دە، ئۇنىڭ ئىچىدە ئەمدى بۇ ئۇيغۇرلارمۇ تۇتۇلدى. ئەمدى بۇنى ھازىر كوچا ئىدارىسىغا، ئەمدى كوچىدا مەسىلەن دەيلى، كوچىدا ھەممە يەردە بۇرۇن ئۇنچىۋالا يوقتى. ھازىر كوچىدا كېتىۋاتساق بىزنىڭدا قاراپلام كىملىكىڭنى چىقار، كۆركەت دەيدۇ. ساقچى كىملىك سورىسا چوقۇم كۆركىتىدۇ ئەمدى، ھەممە دۆلەتتە ئەمدى. كۆركەتكەندىن كېيىن ئۇنىڭ يا ئىقامىتى بولمىسا، يا ئىقامىتىنىڭ ۋاقتى ئۆتەپ كەتكەن بولسا، نېمە بولسا ئۇنى چەت ئەللىكلەر بولسا ئاپىرىپ گېرى گۆندەرمە مەركىزى دەيدۇ، يەنى قايتۇرۇۋېتىش مەركىزى دەيدىغان. شۇ قايتۇرۇۋېتىش مەركىزىگە ئاپىرىدۇ. شىمدى بىز ئۇيغۇرلارنى كۆرگەچكە ئۇيغۇر دەيمىز. ھازىر ئاشۇ يەردە يېتىۋاتقان مىڭلارچە ئۆزبەك، تۈركمەن، قازاق، قىرغىز، پاكىستانلىق، باڭگلادېشلىك، ھەممە يەردىن ئايدا چەت ئەللىكلەر بار. ئۇلار مۇ يەرگە كەلگەندىن كېيىن ئۇ ۋاقتى، ئىقامىتىنىڭ ۋاقتى ئۆتىدۇ. يادا باشقا بىر سەۋەبلەردىن تۈپەيلى ئايدا تۇتۇپ ئاشۇ يەرگە ئاپارغانلار بار. ئەمدى بۇ 1 ياشتا بالىنى ئېلىپ بېرىلىشى بۇ توغرا ئەمەس. كىرىش شەكلىمۇ ساقچىنىڭكى، بىز بۇرۇندىن تارتىپ بىئارام بولۇۋاتقان نەرسە. ئەمدى بۇ ئاشۇنداق ئۆيلەرنى بىر يەردىن ئەرز كەلگەندىن كېيىن، ئۇنى ساۋچى خەتنى يازىدۇ. يازغاندىن كېيىن ساقچى ئىدارىسىغا بارىدۇ. ساقچى ئىدارىسى ئۇ ئادرېسكە بېرىپ ئىزدىسەڭ بولىدۇ دەپ، تەپتىشتىن ئۇ خەت كەلگەندىن كېيىن ئۇ ساقچى بېرىپ ئاشۇنداق مىلتىقلار بىلەن كىردى ئەمدى. بۇنى بىز بىر قانچە يىل بۇرۇن ئىچكى ئىشلار مىنىستىرى مۇئاۋىنىگە دېگەن. دېدىككى، بۇ ئۇيغۇرلار ۋەتەندە زاتەن ئاشۇنداق بىچارە مىللەت، شۇ يەردە ساقچىدىن قورقۇپ، سولىنىپ، ئاشۇنداق كەلگەن خەق. بۇ بالا-چاقىلىرىنىڭ ئالدىدا ئاينداق ئېلىپ ماڭساڭلار، بۇ قانداق بولىدۇ؟ بۇ پسىخولوگىيە جەھەتتىن بالىلىرىنىڭ پسىخولوگىيىسى بۇزۇلۇپ كېتىدۇ. بۇ ئۇيغۇرلارغا مۇنداق خەت يىۋەرسەڭلار، ساقچى ئىدارىسىغا كەل دەپ كېلىدۇ ئەمەسمۇ دېسەك، دېدىكى، بىز بۇ مىللەتنى ماندا ئالىمىز، ئۇ مىللەتنى ماندا ساقچى ئىدارىسىغا ماندا ئاپىرىمىز دەيدىغان قائىدە يوق. ئاشۇندا تېررور گۇمانلىق بولغانلارنىڭ ھەممىسىنى شۇ شەكىلدە بېسىپ كىرىپ ئالىمىز. ئالغاندىن كېيىن ئۇ بىگۇناھ چىقسا، ئۇنىڭدىن كېيىن بىزنى سوتقا بېرىدۇ. ھەر يىل مىڭلارچە ئايندا بىزنىڭ ساقچىلارنى سوتقا بېرىدۇ دەيدۇ، ساقچى ئىدارىسىنىڭ خەلق. مېنىڭ كىچىك بالامنىڭ ئالدىدا مۇنداق قىلدى، مۇنداق مېنى بېسىپ كىردى دەپ ئايندا نېمە بېرىدۇ. ئۇنى بىز سوتقا بېرىپ ئۆزىمىزنى ئاقلايمىز دەپ ئىچكى ئىشلار مىنىستىرى مۇئاۋىنى بىزگە ئىزاھات بەرگەن بۇنىڭغىچۇ. ئەمدى بۇنى شۇ تۈركىيەدە ئىنسان ھەقلىرى تەشكىلاتى بار، ئاممىۋى تەشكىلاتلار بار. بۇنى مۇندا بىر يوللار بىلەن بۇنىڭغا ئىنكاس قايتۇرۇش لازىم. ھەمدە ئۇيغۇرلارنى ھازىر ھەمدە ئايدا ئېكېتىۋاتىدۇ. ئېكەتكەنلەر پەقەتلا ئۇيغۇرلار ئەمەسچۇ بۇ. مەسىلەن، بىز خىتاينىڭ نېمىسى بىلەن ئاپارغانلارمۇ يوق ئەمەس. مەسىلەن، خىتاي بەزەن تىزىملىك بېرىدۇ دەيلى. تىزىملىك بەرسە، ئۇنى تەكشۈرۈپ بېقىش ئۈچۈنمۇ بولسا ئاپىرىدىغانلار بولدى. ئەمما كۆپى، كۆپرەكى مانداق نېمە. ئەمما بىز ئۇيغۇرلارمۇ بۇنىڭغا دىققەت قىلىشىمىز لازىم. مەسىلەن، مەن تونۇيدىغان، بىزنىڭ ژۇتتىن ئۇ يەر بۇ يەردە مەن تونۇيدىغان ئايدا ئادەملەر بار. بۇلار، ۋاي، نە كەتتى، يولدىشىڭ نەدە دېسەم، ئايان تەرەپكە كىرىپ كەتكەنتى، ئاشۇ يەردە بىر تىجارەت قىلىپ، ئوقەت قىلىمەن دەپ. ئۇ قوغۇنلۇقنىڭ يولىدەك ئۇ يەرگە بېرىپ، ئۇ يەرگە كىرىپ چىقىپ قىلسا، بۇ دۆلەتنىڭ ئىستىخباراتى بار. تۈركىيەدە ھەم ساقچى ئىدارىسىنىڭ ئىستىخباراتى بار، ھەم چەت ئەللىككە قارىتا ئىستىخبارات بار، ھەم ئەسكىرىي ئىستىخبارات بار. بۇ تېلېفون بىلەن شۇنداق راھەت سۆزلىشىدۇ ئۇيغۇرلار. بىر يەردىن تېلېفون كەلسە، ئاشۇنى ئېچىپ نېمە قىلىدىكەن. ئۇ تېلېفون، چەت ئەلدىن كەلگەن تېلېفوننىڭ ھەممىسى بەزى يەرلەرگە ئۇلىنىدۇ ئۇچۇ. شۇ تېلېفونغا تاقىلىپ، ئايندا كىرىپ كېتىپ قالغان ئۇيغۇرلار بار. ئەمدى ئۇ بىر دۆلەت بىرسى ئاشۇنداق ئادەم بىلەن سۆزلەشسە، بۇ قانداق ئادەمدۇ، نېمە ئۈچۈن سۆزلەشتى دەپ ئۇقۇپ بېقىش ئۈچۈنمۇ بۇ سولايدۇ ئۇنى ئاپىرىپچۇ. شۇ بۇ تۈركىيە ھېلىقى بىز ۋەتەندە ئۆگىنىپ قالغان، ۋەتەندە مەسىلەن، بىر ناھىيە دەيلى، ناھىيەدە ھەممە ئادەم بىر-بىرىنى تونۇيدۇ. سۆزلىشىمىز، مۇڭدىشىمىز، ئولتۇرىمىز. ئەمما مۇ يەردە مەسىلەن، جىق ئۇيغۇرلار، بىز ئۇيغۇرلام بولسا، يۇرتدىشىمىزكەن دەپ ئۆيگە باشلاپ، مېھمان قىلىپ، بىر يەرلەرگە يولغا سېلىپ قويىمىز. ئاشۇنداق ئۆيگە كەلگەن ئۇيغۇرنى مېھمان قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۇيغۇر باشقا بىر يەرگە كېتىپ قېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمگە جىق زىيىنى بولغان ئاينداق ئادەملەر بار. شۇڭا بىز ئۇيغۇرلار بۇ ھەقتە ھوشيار بولۇشىمىز لازىم. تونۇمايدىغان ئادەمگە تېلېفون نومۇرىمىزنى بەرمەسلىكىمىز لازىم. تونۇمايدىغان ئادەمنى ئۆيدە مېھمان قىلماسلىقىمىز لازىم. تونۇمايدىغان ئادەملەر مۇنداق بىر يىغىنغا كەل، بۈگۈن مۇنداق سۆھبىتىمىز بار، ئىشتە نېمە قىلايلى دېسە، ئۇ بارماسلىقى لازىم. يەنى بىز ئالدى بىلەن ئۇيغۇرلار بۇ ھەقتە ئۆزىمىز ھوشيار بولۇشىمىز لازىم. شۇڭا ئەمدى بۇ قىز بالىنى ئەمدى مەن كوچىدا تونۇيدىغانلارغىمۇ ئۇچۇر يازدىم، نېمە قىلدىم. 1 ياشتا بالىنى، بۇ پەقەتلا نېمە ئەمەس، مەسىلەن، تۈركلەردىمۇ، مەسىلەن، جىنايەت ئىشلەپ بالىسىنى باقىدىغان ئادەم بولغاچقا، بالىسى بىلەن تۈرمىدە يېتىۋاتقان ئايندا تۈركلەر بار. ئۇلارنى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى داۋاملىق ھۆكۈمەتنى تەنقىد قىلىپ، ئايندا نەرسىلەرنى ئېلان قىلىدۇچۇ. بۇ ئىنسان ھەقلىرىگە خىلاپ، بۇنداق قىلسا بولمايدۇ دەپ. بىز بۇنى شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى بولسۇن، بىز ئۇيغۇرلار بولايلى، بۇنى ئىجتىمائىي تاراتقۇلاردا، ھەر يەردە، ھەممە سورۇندا بۇنى ئوتتۇرىغا قويۇشىمىز لازىم، بۇنىڭ ئالدىنى ئېلىشىمىز لازىم، يەنى. بۇنىڭغا سىزنىڭچە، نۇرھادى ئەپەندىم، ئوخشىمايدىغان كۆز قاراشلىرىڭىز بارمۇ؟ بۇنىڭ ئاستا ئوخشايدۇ، چۈنكى تۈركىيەدە ئەھۋالنى مەن ئۇقمايمەن. تۈركىيەدىكىنى ئاستا ئەركىن ياخشى بولدى، ياخشى چۈشەندۈردى. تۈركىيە بىر باشقا دۆلەتلەرگە قارىغاندا مۇرەككەپ دۆلەت، خەلقىمۇ مۇرەككەپ، ھۆكۈمىتىمۇ مۇرەككەپ، ئۆزىنىڭ جۇغراپىيەلىك ئورنىمۇ مۇرەككەپتە. ھازىر تۈركىيە ئۆزى بىر مۇھىم بىر ۋاقىت تۇرۇۋاتقان، بايا ئەركىن دېگەندەك، پۈتۈن تېررورىست گۇرۇپپىلار، سىياسىي ئۆكتىچىلەر، دۇنيانىڭ پۈتۈن جاسۇسلىرى يىغىلغان بىر يەر تۈركىيەچۇ. لېكىن سۈرىيەدە، ئىراقتا يېڭىلگەن تېررورىست گۇرۇپپىلار ھەممىسى تۈركىيەگە قارىتا بىر ھەرىكەت قوللىنىش نىيىتىدە بولۇۋاتىدۇ. بۇلار خەلقئارا ژۇرناللاردا، گېزىتلاردا يېزىلىۋاتىدۇ. مەسىلەن، سۈرىيەدىكى دائىش دەيمىز، يەنى ئەل قائىدە دەيمىز، يەنى ئۇ بۇلار PKKنىڭ قەپ قىلغان قالدۇقلىرى، STP، يەنى تۈركىيە يەنە نەچچە بىر ئۆزىنىڭكى يەرلىك بىر تېررورىستلىرى بار ھېلىقى. بۇلار ھەممىسى بىرلىشىپ تۈركىيەگە قايتا بىر تۈركىيەنى پاراكەندە قىلىپ، تۈركىيەنىڭ ئىچكى مۇقىمسىزلىقىنى، سىنىقىنى بۇزۇش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىدۇ. شۇڭا تۈركىيەنىڭ ئىستىخباراتلىرىمۇ ناھايىتى ھازىر سەزگۈر ھالەتتە. مۇنداق بىر جىددىي ۋاقىتتا، سەزگۈر ۋاقىتتا ھەر قانداق بىر ئۇيغۇر شۇلارغا مۇناسىۋەتلىك، شۇ ئۇلار چېتىلغان ياكى ئالاقە قىلغان، ئۇلار كۆرۈشكەن بىر يەرلەر بىلەن ئازراق ئىلىنىپ قالسا، دۆلەت مەنپەئەتى ئۈچۈن ئۇ ئۇيغۇر پۇيغۇر 6 ياشلىق بالا دېمەيدۇ، بېسىپ كىرىپ ئەكېتىدۇ. ئەمدى 6 ياشلىق، 6 ئايلىق بوۋاقنى ئەكەتكىنىگە بەلكىم بوۋاقنى قويۇپ قويىدىغان ئادەم يوق، ئانىسى بىلەن بىللە ئەكەتكەن بولۇشى مۇمكىن. ئۇ ئەمدى ئامېرىكىدىن بولىدۇ ئۇنداق ئىش، ھەممە يەردە بولىدۇ. ئەگەر ئادەم بولمىسا ئەكېتىدۇ، ئەكېتىپ باقىدۇ ئامېرىكىدا، دوختۇرخانىدا باقىدۇ. ھەم تۈركىيەدە ئۇنى بىللە تۈرمىگە سولاپ قويدىمۇ يا قانداق، ئۇقمايمەن. تۈركىيەنىڭ ئۆزىنىڭكى ئەنئەنىۋى قايسى بويىچە بالىلىرى بىلەن تۈرمىگە سولاپ قويىدىغان ئىشى باركەن ئۇلاردا ئەمدى. ھەم ئۇيغۇرلار ھەر ھالدا بىزمۇ ھازىر بىر نازۇك بىر دەۋردە. بىزگە بىرسى خىتاينىڭ ئويناۋاتقان ھەر خىل ئويۇنلىرى بار. ئارىمىزغا سېلىۋەتكەن نۇرغۇن شپىيون جاسۇسلىرى بار. ئەمدى ئەتراپىمىزدا تۈركىيەنىڭ ئەتراپىدا نۇرغۇن تېررورىستلىق گۇرۇپپىلار بار تۈركىيەگە قارشى. شۇنىڭغا ناھايىتى ئېھتىيات قىلىپ ياشىمىسا، ئاشۇ بىرلىرىگە ئىلىنىپ قالسا، تۈركىيە كۆز يېشىغا قارىمايدۇ، قېرىندىشىمكەن دېمەيدۇ، ئاپىرىپ سولاۋېرىدۇ. چۈنكى دۆلەت مەنپەئەتى مۇھىم. ئۇ ئۇيغۇر ئەمەس، ئۇيغۇرمۇ ياكى ئافغانمۇ، ئۆزبەكمۇ چاتىقى يوق. ئۆزىنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن كەلگەنكەن ئاپىرىپ سولاۋېرىدۇ. شۇنىڭغا ئەركىنمۇ دېدى، ھەر زامان دىققەت قىلايلى، ناھايىتى ئېھتىياتچان ياشايلى. بولۇپمۇ تۈركىيەدىكى ئاممىۋى تەشكىلاتلار بۇ ھەقتە تۈركىيە ھۆكۈمىتىگە ۋە خەلق، ئاشۇ تۈركىيە جامائىتىگە بىلدۈرگە بېرىپ تۇرۇش كېرەك ھەر دائىم. توختىمايچۇ. بىز سەزگۈر ئەسكەرتىپ تۇرۇش كېرەك. ھەر قېتىم بولۇۋاتقان تۈركىيەدە بولىدىغان بىر پائالىيەتتىن تۈركىيە تەشكىلاتى يىغىپ، ئۇلارغا ئاگاھلاندۇرۇش، بىلدۈرگە بېرىش كېرەك. قايتا يېقىندا بۇنداق تۈركىيەدە ئىشلار بولۇۋاتىدۇ، قېرىنداشلار، ۋەتەنداشلار، دىققەت قىلىڭلار. بۇ يەرگە بارماڭلار، ئانى قىلماڭلار، مانى قىلماڭلار. بىر-بىرىڭلار يوقاپ كەتسەڭلار ئىزدىگىن قىلىڭلار. بىر ئىككى يوقاپ كەتسە نەگە كەتتى ئىزدىگىن قىلىپ قويۇڭلار. قالايمىقان يەرگە بارماڭلار دەپ تۈركىيەدىكى تەشكىلاتلار ئاگاھلاندۇرۇش كېرەك، ئېسىگە سېلىپ تۇرۇش كېرەك. شۇنداق بولغاندا بىر-بىرىمىزگە ئىگە بولۇشىمىز كېرەك. قولۇم قوشنىلار، كىم بار، كىم يوق، ئىگە بولۇش. شۇنداق بولغاندا بىز ئۇيغۇرلار ساق-سالامەت، خاتىرجەم ياشالايمىز دەپ ئويلايمەن. بۇ مەسىلىدە مەن بىر نەرسە قوشۇپ قوياي دە، ئاۋۇ دوستلارمۇ يېزىپتۇ يەرگە. يەنى تۈركىيەنىڭكى ھۆكۈمەتنىڭ ئۇيغۇرلارغا ۋە ئاغىسقا تۈركلىرى دەيدىغان، ئاشۇ بۇرۇنقى سوۋېت جۇمھۇرىيەتلىرىگە سۈرگۈن قىلىۋەتكەن ستالىن، ئاغىسقا تۈركلىرى بىلەن ئۇيغۇرلارغا ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىش، ئۇلارغا ۋەتەنداشلىق بېرىش دەپ 2017دە چىقارغان ھۆكۈمەتنىڭ بىر ھۆججىتى بار. شۇ ھۆججەتكە ئاساسەن ئۇيغۇرلارغا ھازىرغىچە ئىقامەت بېرىپ، ئاينىدا كەلگەن، ۋەتەنداشلىق بېرىپ كەلگەن. ھۆكۈمەتنىڭ ئاينىدا بىر سىياسىتى بار. ئەمما بۇنى ئىجرا قىلىش جەھەتتە ئىدارە جەمئىيەتلەرنىڭ، ئۇلارنىڭ، بۇلارنىڭكى جىق كەمچىلىكى بار. مەن جىق ئادەملەرنى ئاينىدا ئىدارىلەرگە ئاپىرىپ ئىقامىتىگە ياردەم قىلىپ قىلغان. مەسىلەن، تۈركىيەدە بىر ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. بىز كەلگەن ۋاقتىدا، مەسىلەن، بىز تۈركىيەگە كەلگەن ۋاقتىدا، ئۇ ۋەتەنداشلىق بەر دەپ ئۇنداق ئىدارىلەرگە بېرىشنىڭ ھاجىتى يوق. ئىلتىماس قىلىپ قويساق، 5 ئاي ئىچىدە كىملىكنى چىقىرىپ بەرگەن. شۇنداق بىر ۋاقىتلاردا، ئۇ ۋاقىتلاردا. شۇنداق ھازىر تۈركىيە چەت ئەللىكتىن سەسكىنىپ كېتىگلىك. دۆلەت رەسمىي 4 مىليون چەت ئەللىك بار دەيدۇ، دۆلەتنىڭ رەسمىي نېمىدە. شۇڭا ھازىر ئۇيغۇرلار بارسىمۇ، شۇ كۆچمەنلەر ئىدارىسى ناھايىتى قوپال مۇئامىلە قىلىدىكەن. يەنى، سەن قاچان كېتىسەن يۇرتۇڭغا، ئۇ، بۇ دەپتە. شىمدى بۇ تۈركچە گەپ قىلغان بىلەن ئۇ ئىدارە جەمئىيەتتە ئىشلەيدىغانلارنىڭ ھەممىسى ئۇيغۇرنى ياخشى كۆرۈپ نېمە قىلىدىغان ئەمەس. ئەمدى چەت ئەللىككە قارشى بىر تۈركىيەدە بىر نېمە، ئوتتۇرىغا چىقتىچۇ. چەت ئەللىككە قارشى بىر خەلقتە بىر نېمە بار، بىر نارازىلىق بار ھازىرچۇ. ھۆكۈمەتنىمۇ نېمىشقا مۇنداق، شۇ ئۇيغۇرلار بۇ مەسىلىدە جىق ئۇيغۇرلاردا بىزدە، مەسىلەن، جىقىپ ئاشۇ ھېچقايسى شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرىنى كۆپى ئىزدىمەيدۇ، سورىمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ بېشىغا كۈن كەلگەن ۋاقتىدا، مېنى مۇنداق بىر يەرگە سولاپ قويغان ۋاقتىدا، تۇتۇلغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن مېنى مۇ يەردە سولاپ قويدى، ماڭا ياردەم قىلساڭلار دەپ تېلېفون قىلىدۇ. ئۇنداق ئىش بولمايدۇ. ئۇيغۇرلار ئىتتىپاق بولسا، ئاممىۋى تەشكىلاتلار بىلەن ھەمكارلاشسا، قىيىنچىلىقلارنى يېزىپ كېلىپ، ئەڭ ئاخىرقى كۈندە ئەمەس، ئاشۇ قىيىنچىلىقلارنى ھەل قىلىش ئۈچۈن ئالدىن بىر نېمە قىلسا، ئۇ ۋاقتىدا ئىش بولىدۇ. ھازىر ئۇ خىتاي بىر تەرەپتىن ئۇيغۇرلارنى قارىلاۋاتقان، بىر تەرەپتىن تۈركىيەنىڭ خىتايپەرەس تۈركىيەدىكى نېمىلەر بار. ھەممىسى بىزنى ئاشۇ بەزى تەشكىلاتلارغا چېتىشلىق قىلىپ تۇرۇپ، بىزنى يامان كۆرسىتىش ئۈچۈن تۈركىيەدە يامان جىق پائالىيەت بار. خىتاي پۇللارنى پۇل بېرىپ، ئىقتىسادىي مەنپەئەتلەر بىلەن بۇنداق ئادەملەرنىڭ ئاغزى ئارقىلىق بىزنى قارىلاشقا تىرىشىۋاتىدۇ. بۇنىڭغا قارشى نېمە قىلىش لازىم؟ شۇڭا تۈركىيەنىڭ مۇشۇ ئۇيغۇرلارغا ئىقامەت، ۋەتەنداشلىق مەسىلىسىدە بىز يىغلاپ بېرىپ، بىز ھۆكۈمەتكە بىر نېمىلەرنى دەپ نېمە قىلمىساق، ئۇ ھۆكۈمەت كەل ساڭا مەن ۋەتەنداشلىق بېرەي دېمەيدۇ. چەت ئەللىكتىن سەسكىنىپ كەتكەن ۋاقتىدا. شۇڭا بىز ئۇيغۇرلار بېشىغا كۈن كېلىشتىن بۇرۇن تەشكىلاتلارنى ئىزدەپ، مېنىڭ ماندا، ماندا، ماندا ئىشىم بار، ماڭا ياردەم قىلىڭلار دېسە، ئۇ ۋاقتىدا ئۇنى ئالدىنى ئېلىش لازىم. يەنە بىرسى، ئۆيلەرگە خەت كېلىدۇ. بۇ ياۋروپادا مايندا، ئامېرىكىدا مايندا. يۈزلەرچە پارچە ھەر كۈن خەت كېلىدۇ. ئۇ خەتنى ئوقۇش لازىم. ساقچىغا كەل دېگەن بولسا، ساقچىغا بېرىش لازىم. ھازىر مېساژ كېلىدۇ تۈركىيەدە، ئۇچۇر كېلىدۇ تېلېفونغا. كۆچمەنلەر ئىدارىسىغا كەل دېسە، بېرىش لازىم. مەسىلەن، بۇ يەردىكى نېمە، مېنىڭ، مەن تونۇيدىغان بالىلارنىڭ ئىچىدە چاقىرسا، كەل، مەن ساقچى، مەن مۇندا ھېلىقى ئادەتتىكى كىيىم كىيگەن ساقچىلار بار ئەمدى. ئۇ ساقچىلار بىر نېمە سورىسا، ئۇنىڭغا قوپال گەپ قىلىپ، مەن تۈرك، بۇ تۈركىيەدە ساقچىنى كۆرگەن ۋاقتىدا تامام دەپ تۇرۇش لازىم. تامام، تامام دەپ تۇرمىساڭ، ئۇنىڭغا بىلىشىڭلىك قىلساڭ، ئۇ قولۇڭغا بىر ئىشارەت قويۇۋەتسە، ئۆمۈر بويى ئۇنىڭدىن قۇتۇلالمايسەن. شۇڭا بىز ۋەتەندە، بىزنىڭ ۋاقتىمىزدا ۋەتەندە ساقچىغىمۇ ۋارقىرايتتۇق، ئۇنى قىلاتتۇق، بېيجىڭدىمۇ ئاينداق. مەيەردىمۇ شۇنىڭغا ئوخشىتىپ، ئۇيغۇرلار ھېلىقى ساقچىغا ئۇنداق قوپاللىق قىلسا، مەيەردە ساقچى نېمە قىلدىچۇ؟ بۇ دۆلەتتە ئاشۇنداق ئەمدى. شۇڭا بۇ تۈركلەرگە قانداق قىلغان بولسا، شۇ شەكىلدە نېمە قىلىشىمىز لازىم. تۈركىيەدە ئۇيغۇرلارنىڭ سانى كۆپ، بۇ مەسىلە تۈگىمەيدۇ. بۇنىڭدىن كېيىن يېڭى-يېڭى مەسىلىلەر چىقىدۇ، بىرنى ھەل قىلساڭ، يەنە بىرسى چىقىدۇ. شۇڭا بۇلارنى قانداق ھەل قىلىش مەسىلىسىدە ئۇيغۇرلار، خەلقىمىز ئاممىۋى تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىپ، ئاممىۋى تەشكىلاتلار بىرلىكتە ھۆكۈمەتكە يەتكۈزۈپ، بۇنى ھەل قىلىشنىڭ يولى بۇ. يەنى چەت ئەللەردە، دېموكراتىك دۆلەتلەردە ئاممىۋى تەشكىلاتلار ئارقىلىق بولىدۇ نۇرغۇن ئىشلار. بىزدە تەشكىلاتچىلىق ئاڭمۇ بولمىغاچقا، مەن ئۆزۈم ھەل قىلىمەن دەپ، مۇنداق بىر كاستيۇم كىيىۋاتقان، كىيىۋالغان ئادەمنى باشلىق دەپ قاراپ، پۇللارنى بېرىپ قويۇلۇپ كەتكەن نۇرغۇن ئۇيغۇر بار. يەنى بىز بۇ، بىزنىڭ جىق مەسىلە، بىزنىڭ ئۆزىمىزدىمۇ نۇرغۇن مەسىلە بار. بۇنىمۇ كۆرۈشىمىز لازىم دەپ ئويلايمەن. ئەمدى قوشۇش قىلاي. ئاۋۇ ئىقامەت مەسىلىسى ھازىر مەن ئوقۇدۇم. ئىقامەت دېمىسەم، مەنمۇ ئىقامەتنىڭ بىر دەردىنى تارتقان، تۈركىيە 97-يىلدىن بىر يېرىمدە تۇرغانچۇ. شۇ ۋاقىتتا ئىقامەتنى ئاساسەن شەخسىي بىۋاسىتە ئالدىراپ بەرمەيدىكەنچۇ ئۆزىگە. يەنى ئاشۇ ئاممىۋى تەشكىلاتلارنىڭ قول قويۇشى، ئورتاق يوللىشى بىلەن بىرگە. شۇ ۋاقتىدىمۇ شەرقىي تۈركىستان ۋەقپىسى ئارقىلىق ئەخەت ئەنجاننىڭكى ئومۇميۈزلۈك ئاف بىر قارار چىقىشىغۇ، شۇنى تەشكىلاتنىڭ ئىمزاسى بىلەن بېرىپ، بىز ئاشۇ يابانچىلار شۆبىسىدىن ئالغان. شۇنىڭدا شۇ تۈركىيەگە تەشكىلات بولمايدۇ. ھازىرقى تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ مۇشۇ ئىقامىتىنىڭ ھەل بولالماسلىقى، ئالالماسلىقىدا تۈركىيەدىكى تەشكىلاتلارنىڭ مەسئۇلىيىتى بار. ھەممىنى ئۆزلەشتۈرۈپ قويساق بولمايدۇ. شۇ تەشكىلاتلار قۇرۇلغاندىن كېيىن، شۇ تەشكىلاتلار شۇلارنىڭ ھال ئەھۋالىغا يىغلاپ، كىمنىڭ ئىقامىتى چىقمايۋاتقان بولسا، شۇنىڭغا جىقراق مېڭىپ، ئۇنىڭ پۇلى يوق بولسا پۇل تەلەپ تۇرماي، ئۇنىڭ ئازراق بىر مەرھەمەت قىلىپ، پۇلى باردىن جىقراق قىلىپ، پۇلى يوقتىن ئالماي، ئۇلارنى ھەل قىلىپ بېرىش كېرەك. تەشكىلات دېگەن خالىس خىزمەت دېگەن ئەسلى شۇ. مەسىلەن، ئۆتكەندە نەچچە قېتىم چىقتى، ھېلىقى پاسپورتنى سېتىۋەتكەن، ۋەتەنداشلىق سېتىۋەتكەن، ئىقامەتنى سېتىۋەتكەن ئىشلار بار. يەنى بۇنى ھەممىنى بىچارە ئۇيغۇرغا ئارتىپ قويماي، تەشكىلاتلاردىكى ئۆزئارا رىقابەت، ئىتتىپاقسىزلىق، بەزى خىيانەتچىلىكلەرنى دېيىش كېرەك. شۇنىڭغا تۈركىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى بىراز بولسىمۇ، زادى چۈنكى ئۇيغۇرنىڭ بېشىدا ئوت كۆيۈۋاتقاندىكىن، بىر قىرغىن قالغان بىر خەلق بولغاندىكىن، ئازراق بولسىمۇ شەخسىي مەنپەئەتتىن كېچىپ، جىق قالمىساڭمۇ ئازراق قېلىپ، مۇشۇنداق مۇھىم خەتىرى بار. مەسىلەن، قايتۇرۇش ئېھتىمالى بار، تۈركىيە تۇتۇپ كېتىش ئېھتىمالى بار. ئىقامىتى يوقلارغا جىددىي ئايرىم تۇتۇپ، ئىقامەت ئەپ بېرىش كېرەك، ئىقامەت توشقان بولسا يېڭىلاپ بېرىش كېرەك، يېڭىلايدىغان ئىش بولسا، ۋەتەنداشلىق ئىلتىماس قىلىپ، يەنى مۇشۇ يەردىمۇ، ئامېرىكىدىمۇ بار، بىزنىڭ ئۇيغۇر ئامېرىكا تەشكىلاتى ھەر قانداق كەلگەن ئۇيغۇرغا ئالىدىغان كىچىك پۇل بار، پۇل يوق بولسا كەچۈرۈم قىلىدۇ، پۇل بولسا بېرىدۇ، 200 دوللار، 100 دوللار تۆلەپ، پۈتۈن مۇشۇ مۇھاجىرلىقى، ئاسايلىم دەيمىز بىز، مۇشۇ ئامېرىكا قالىدىغان بىر سىياسىي بار، شۇ ئىشنى رەسمىي سىستېمىلىق قىلىپ بېرىدۇ. ئادۋوكاتىمىز بار، ئۇنىڭغا ئاپىرىمىز، تەرجىمانىمىز بار، ماقالىسى يازىدىغان بار، بىر قېلىپقا چۈشۈپ قالغان. ئەمما پۇل ئالمايدۇ، شەخسىي يانچۇقىغا پۇل سالمايدۇ. ئەمدى بەزى پۇل بارلىرى يانچۇقىغا ئانچە-مۇنچە بېرىپ قويغان بولۇشى مۇمكىن، ئەمما تەشكىلاتنىڭ رەھبەرلىرى ئۇ ئانا بىر ھاجەتمەن بولۇپ كەلگەن بىر ئۇيغۇردىن پۇل ئالىدىغان ئىش يوق. بۇنى تۈركىيەدە تېخىمۇ قىلماسلىق كېرەك. تۈركىيە چۈنكى ئىقتىسادى بىر تۆۋەن، ئىش ئۈنۈمى يوق. بالىلىرى بىلەن كۆرۈپ، بۇنداق بىر شارائىتتا شۇ تەشكىلاتلار قەتئىي ئۇ بىچارىدىن پۇل تەلەپ قىلماي، پۇلنى باشقا يەردىن ئېلىپ، ئاشتا ھاجەتمەننىڭ ھاجىتىنى چىقسا ئالسا، بىز ئۇيغۇرلاردا ئىقامەت مەسىلىسى بولمايدۇ. بۇنىڭدا مەن جاۋابكارلىقنى 80% تەشكىلاتلارغا قويىمەن، 20% ئىگىسىگە قويىمەن. خوش، ناھايىتى ياخشى بىر مۇنازىرە بولدى، سۆھبەت. ئەمدى مۇشۇ يەردە مېنىڭ بىر سوئالىم كەپ قالدى-دە، يەنە مانا شۇ ئىككىيلەن پاسپورت توغرىسىدا بولغاندىكىن. ئەمدى كۆپىنچە پاسپورت ئالغانلار تەشكىلاتلار ئارقىلىق ئېلىۋاتىدۇ، تەشكىلاتلارغا تىزىملىتىپ، يا شۇ ئارقىلىق ئەمدى، بۇلتۇر مۇشۇ تۈركىيەدىكى مائارىپ جەمئىيىتىدە بەزى ئىشلار بولغاندىكىن، نۇرغۇن نەرسە ئوچۇق، مۇشۇ ۋاتساپ گۇرۇپپىلىرىدا بولۇپ كەتتى. نۇرغۇن ئادەم ھەتتا ماڭىمۇ ئالاقە قىلىشتى، مۇشۇنداق بىر نەرسە يېزىپ سۆھبەت قىلغان بولساڭلار دەپ، سۆھبەت قىلغان ئادەمگە چاقىرسام چىقمىدى. ئەمدى ئۇلار دەۋاتقىنى، دەيدۇ، بۇ مائارىپ جەمئىيىتى نۇرغۇنلىغان پاسپورتنى ئۇيغۇرلارغا بەرمەي، ئاشۇ ئورتا ئاسىيادىكى قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستاندىكى ئاشۇ مىللەتلەرگە، ھېچكىم تونۇمايدىغان ئادەملەرگە سېتىۋەتتى دەپ بۇ گەپ يامان كەڭرى تارقاپ كەتتى تورلاردا. مۇشۇنىڭغا ئەمدى ئەركىن مۇئەللىم، سىز قانداق قارايسىز بۇ ئىشلارنىڭكىنى؟ يەنى سىز تۈركىيەدە بۇ ئىشلارنى، ئاشۇلارنى سىز تونۇشىسىز، ياخشى ئارىلىشىسىز. ھازىر سىز دېدىڭىز، ئەمدى بۇ تەشكىلاتلارغا خەق ياخشى ماسلىشىش كېرەك دەپ. ماسلىشىپ بارغان بىلەن، لېكىن پۇلى بارنىڭ يولى ئوڭ، پۇلى يوقنىڭ ھېلىقى نېمە دېگەندەك، ئىشقىلىپ، شۇ تەشكىلاتلاردىكىلەر خەلقنىڭ ئۆزىنىڭ تۇغقانلىرى، يېقىنلىرىغا بېرىدىغان، تونۇمىغانلارنى چەتكە قاقىدىغان، ھەتتا شۇ ئورتا ئاسىيادىكى خەلقلەرگە نۇرغۇن پاسپورت سېتىۋەتكەن گېپى بار. بۇنىڭغا سىز قانداق قارايسىز؟ ئۇ، مەسىلەن، بۇ ئابىياتىن نۇرمەمەت مەن دېگەندەك، بۇرۇن بىزنىڭكى شەرقىي تۈركىستان ۋەقپى قىلاتتى بۇنداق ئىشلارنىچۇ. شۇ ئۇ ۋاقتىدا بىر گېنېرالىمىز بارتتى. ئەمما ئۇ گېنېرال ھەم دۆلەتتىمۇ ئابرۇيى يۇقىرى، يۇرتداشلارنىڭ ئىچىدىمۇ ئابرۇيى يۇقىرى گېنېرالىمىزدى. ئۇ قىلاتتى ئاشۇنداق تىزىملاپ. كېيىن مائارىپ تەشكىلاتى قىلدى. ئايدا گەپلەرنى مەنمۇ ئاڭلىدىم، ئەمما مەن بىر يا باشقا بىر مىللەتتىن بولۇپ ماڭا مائارىپ تەشكىلاتى ۋەتەنداشلىق ئېلىپ بەردى دەيدىغان بىر ئادەم كۆرمىدىم. ئۇنداق بولغاندىكىن مەن بۇنى مۇنداق قىلدى، قىلمىدى دەپ بىر نېمە دېسەم توغرا بولمايدۇ ھازىر. مەنمۇ ئاينداق گەپلەرنى ئاڭلىدىم، ئەمما ئۇنداق بىرسىنى كۆرمىدىم ئەمدى، ماڭا مۇنداق ئېلىپ بەردى دەپ. ئەمما بۇ مەسىلىدە بىز نېمە قىلالمىدۇق ئەمدى، مەسىلەن، دەيلى، مەن ئۇ ۋاقتىدا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ مۇخبىرى ئىدىم، سىياسەتكە ئارىلىشىشقا بولمايتتى قانۇن بويىچە. ئەمما بىز ئەنقەرەدە سانىمىز جىق بولمىسىمۇ، مەسىلەن، ئەنقەرەدە جىق ئادەملەرنىڭ ۋەتەنداشلىق ئۇ بۇ ئىشلىرىغا مەن، مەسىلەن، مەن 30 نەچچە يىلنىڭ ياقى ئەنقەرەدە، ئەگەر مەن پۇل ئالغان بولسام ئۇيغۇرلار، ھازىر مىليونېر بولاتتىم. مەن ماشىنامنىڭ بېنزىنىنى ئۆزەم قويۇپ، ئۆزەم بىر يەرلەرگە ئاپىرىپ، نېمە قىلدىم، بىر پۇڭ پۇل ئالمىدىم. مەندىن پۇل ئالدى دەيدىغان بىر ئۇيغۇر بولسا دېسە بولىدۇ. يەنى بۇ بىراز ۋىجدان مەسىلىسى، بىراز ۋەتەن، مىللەت، بۇ ئىچىدىن كېلىپ قىلسا نېمە بولدى. ئەمما بىزدە شۇ كېيىنكى يىللاردا بىراز مۇشۇ تەرتىپ نېمىلەردە ياخشى بولماي قالدى. ئەمما مەن پۇل ئالدىمۇ، كىمدىن ئالدى، ئۇ ۋاقىتتا تازا تولۇق قولامدا مەلۇماتىم بولمىغاچقا، نېمە بولدى، ئەمما ياخشى بولمىدى. بۇنداق ئىش بولسا، بۇنداق گەپلەر ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقىتىلسا، نېمە قىلسا، بۇ تۈركلەرنىڭ ئالدىدىمۇ، ھە، بۇ مىللەت مۇشۇنداق مىللەتكەنغۇ دەپ، ئۆزىمىزنىڭ ئابرۇيى ئۈچۈنمۇ ياخشى ئەمەس. ئەمدى بۇ ياخشى بولمىدى، ئىشقىلىپ، ئاشۇ يېزىلغان، چىزىلگەن نەرسىلەر ياخشى بولمىدى. بۇنى تەرتىپكە سېلىش لازىم. تۈركىيەدە ئاممىۋى تەشكىلاتلار بىز، مەن يېڭى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقفىنىڭ باشلىقى بولدۇم. بۇنىڭدىن كېيىن بەزى پىلانلىرىمىز بار. خۇدايىم بۇيرۇسا، ئەنقەرەدە يۇرتداشلىرىمىز مۇشۇ سىزنىڭ ئېكرانىڭىز ئارقىلىقمۇ دەپ قوياي. ئەگەر دۆلەت بىلەن ئەنقەرەدە قىلىدىغان ئىشلار بولسا، بىزنى ئىزدىسەڭلار، كۈچىمىزنىڭ يېتىشىچە، قولىمىزدىن كېلىشىچە ياردەم قىلىمىز، خۇدايىم بۇيرۇسا. ئاڭلىدىڭلار، بالىلار ئەمدى ماڭا ئىزدەۋەرمەي، مانا ھەر كىم بالىنى ئىزدەپ. شۇ ئۇيغۇر چايخانىسى مۇشۇنداق قىيىنچىلىق ئىزدەڭلار، ئىزدىدۇق دەڭلار، ئانا ئاڭلىماي، جاۋاب قايتۇرماي قېلىپ قالسا، ئانا كەن ئىزدىسەڭ ھەر كىم بالىنى مۇشۇ سۆھبەت يەنە شۇ، توغرا. مەن مانا قوشۇمچە قىلاي. مەسىلەن، ھازىرقى بىر گەپ ئېچىلىپ قالدى. نېمە ئۈچۈن تۈركىيەدىكى ئىقامەت مەسىلىلىرى توختاپ قالدى؟ ھەر كىم دېدىغۇ، توختاپ قالدى پاسپورت. نېمە ئۈچۈن بولدى دېگەن، بۇلتۇرمۇ 2024 چىققان مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر تەشكىلاتىدىكى مۇشۇ پاسپورتنى، ئىقامەتنى سېتىپ خەجلىگەن سكاندال ئىجتىمائىي تاراتقۇغا تارقىغاندىكىن، بۇ تۈرك ئىستىخباراتىغا بارماي دېگىلى بولمايدۇ، بارىدۇ. تۈرك ئەمەلىيەتكە بارىدۇ. بەلكىم مۇشۇنىڭمۇ تەسىرى بولدى دەپ ئويلايمەن. چۈنكى بۇ تەشكىلات ئۇيغۇرلار بىز بەرگەن بىر ئىكرامنى، يەنى بىر ۋەتەنداشلىق نېمىسىنى بىر تەشكىلات ئارقىلىق كەلسۇن دېسەك، سېتىپتۇ بۇنى، پارىخورلۇق قىپتۇ دەپ، بەلكىم مۇشۇنىڭ بىلەن كەينىنى ئېسىپ قويغان ياكى توختىتىپ قويغان ياكى ئاسلىتىپ قويغان بولۇشى مۇمكىن. بۇنىڭ يەنە سەۋەبچىسى يەنە كىم بولسا بىز ئۆزىمىز. يوق، بۇنىڭ توغرا، ئۇ دېگىنىڭنىڭ توغرىلىق تۇرۇمى بار. شىمدى مېنىڭ بىلىشىمچە، بۇ سۇلايمان سويلۇ ۋاقتىدا جىق ئۇيغۇرلار ۋەتەنداشلىق ئالدى، بەردى. ئۇنىڭدىن كېيىن سۇلايمان سويلۇ ئىچكى ئىشلار مىنىستىرلىكىدىن ئايرىلىپ، ئۇنىڭ يېرىگە بىر ئالى يەرلىقايا دەيدىغان بىر ئىچكى ئىشلار مىنىستىرى كەلدى. ئۇ كەلگەندىن كېيىن، مۇشۇ بۇرۇن بېرىلگەنلەرنى ھازىر ۋاقىتلىق توختىتىپ قويايلى، ئۇنىڭدىن كېيىن بۇنى بىراز تەرتىپكە سالغاندىن كېيىن باشلايمىز دەپ بىر مەزگىل توختاپ قالدى. ھازىر يېڭى-يېڭى يەنە ئۇ نېمىلەر ھەرىكەتلىنىشكە باشلىدى، مېڭىشقا باشلىدى دوسيالىرى. يەنە بېرىشكە باشلىدى. ئەمما شۇ ھېلىقى بىراز قىيىنلاشتى بۇرۇنقىغا قارىغاندىچۇ ھازىر. يەنى بۇرۇن بىراز ئاسان بارغانسېرى قىيىنلاشتى، ئەمما يەنە شۇ ئۇيغۇرلار يەنە ھازىر چىقىشقا باشلىدى، بېرىۋاتىدۇ نېمىلەرنى، ۋەتەنداشلىقلار. مەنچە تۈركىيەنىڭ ئۇيغۇرلارغا بولغان ئومۇميۈزلۈك سىياسىتىدە چوڭ ئۆزگىرىش يوق. يەنى چۈنكى ھاكىمىيەت شۇ ھاكىمىيەت، پىرېزىدېنت شۇ ئەمەسمۇ ھازىر، يەنى شۇ ئەردوغان. ئەمما ئۆزگەرمىدى، بەلكىم مەلۇم توختاپ قالغاچقا، ئەگەر بىز ئۇيغۇر تەشكىلاتلىرى، بىز ئۇيغۇرلار تۈركىيەدىكى بارلىقىمىزنى كۈچەيتىمىز، تۈركىيەدىكى داۋالارنى كۈچلەيمىز دەيدىكەن، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ باشقا دۆلەتلەرگە كەتمەسلىكىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۇلارغا ئىقامەت، پاسپورت ئېلىپ بېرىشىگە شۇ تەشكىلاتلىرىمىز ئاكتىپلىق ياردەم قىلىش كېرەك. ئەگەر ئۇ يەردە ئۇنداق قىلىۋەرسە، ھازىر كاناداغا 10 مىڭ ئەكېتىمەن دەپ، 10 مىڭغا ئۇيغۇرنى تۈركىيەدە ئەكېتەلمىسىمۇ، مەلۇم قىسمىنى ئەكېتىدۇ، ياۋروپاغا قاچىدۇ. ئۇ يەردە ئۇلار قىينىلىدۇ. شۇنىڭغا تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ داۋاغا ئاكتىپ قاتنىشىشى، خىتايغا كېتىپ قالماسلىقى ياكى باشقا يەرگە سېتىلىپ كەتمەسلىكى ئۈچۈن تەشكىلاتلىرىمىز شۇ بىچارە ئۇيغۇرلارنىڭ قىيىنچىلىقىنى، يەنى ئىقامەت، پاسپورت قىيىنچىلىقىنى ھەل قىلىپ بەرسە، ئىقتىسادنى ئۇلار ئۆزى تاپىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۇ يەردە تەشكىلات ھازىر ئەركىن شەرق ۋەقپىنىڭ باشلىقى بوپتۇ. بۇنى مۇبارەك بولسۇن. ئەمدى ئەنقەرە يېڭى بىر ئىشلارنى، يېڭى بىر تەرتىپ بىلەن، يېڭى بىر يول بىلەن مۇشۇنداق قورقۇپ، مۈكۈپ يۈرگەن، ئەندىشە يۈرگەن ئۇيغۇرلارنىڭ بىر ئىشلىرىنى ھەل قىلىپ بېرىش ئۈچۈن ئاللا ساڭا ياردەمچى بولسۇن دەيمەن. ئۇيغۇرلىرىمىزنىڭ شۇ، بۇ يەردىچۇ، مەسىلەن، بىز چەت ئەلدىكىلەر تازا بىلىپ كەتمەيمىز. شۇ مەن بۇ يەردە دەپ قوياي. مەسىلەن، بۇ ھېلىقى تۈركىيە ھۆكۈمىتى، دۆلىتى، دۆلەتنى ئادەم باشقۇرىدۇچۇ. بۇ ھۆكۈمەت بىزدەك، سىلدەك ئادەملەردىن تەركىب تاپقاندا. شۇ مەنمۇ بەك ئىچىم ئاغرىيدۇ. مەن سافاكۆيگە باردىم، زەيتىنبۇرنىغا باردىم، جىق ئۇيغۇرلار بىلەن سۆزلەشتىم. شىمدى ئۇيغۇرلار بەزىسى شۇ ھەر خىل سەۋەبلەر بىلەن كود قويۇپ قويغان ئۇيغۇرلار بار. نېمىسىگە. نېمە سەۋەبتىن قويۇپ قويغان مۇشۇ كود؟ نېمە، قانداق كود؟ مۇشۇ كود ئاشۇ ئايان تەرەپكە كىرىپ، چېگرىدىن كىرىۋاتقان، ئاشۇ سۈرىيەگە كىرىپ، شۇ يەردىن مايانغا كىرگەنلەرگە قويۇپ قويغان كود ئۇ، ئۆز ۋاقتىدىچۇ. ئۇ قويۇپ قويغاندىن كېيىن، مەسىلەن، ئۇ دادىسىنىڭكى كودى بولسا، بالىسى بىلەن ئايالىغا، بالىسىغا ۋەتەنداشلىق بەردى. ئاشۇ كود قويۇلغان ئادەمگە بەرمىدى-دە ھازىرغىچە. ئۇنى بىز دېگەن ۋاقتىدا ئۇنى بىر تۇتاش ھەل قىلىپ بېرىمىز. بۇنى شۇ ۋاقتىدا قانچە، 1600 ئەتراپىدا ئۇيغۇردا شۇ بارتى-دە. مەن ئاشۇ يەرلەرگە بارسام، زەيتىنبۇرنى، سەفاكۆيگە، ئاشۇ قورقۇپ ئۆيدىن چىقماي ئولتۇرىدىغان ئۇيغۇر باركەن. پەسكە چۈشسەك دەيدۇ. يادا كېسەل بولۇپ قالساق، دوختۇرخانىغا بارساق، دوختۇرخانىدا كومپيۇتېرنى ئېچىپ مۇنداقلا قارىسا، نېمە چىقسا، ئۇنىڭدىن كېيىن ساقچىغا خەۋەر قىلسا، بىزنى ئېكېتىدۇ دەيدۇ. شىمدى بۇ، مەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن مەنمۇ ناھايىتى بىئارام بولدۇم. يەنى ئېچىنىشلىق بىر ئەھۋال ئەمدى بۇ. بىز ۋەتەندىن شۇنداق زۇلۇمدىن قېچىپ مەيەگە كەلسەك، يەنە ئۇ بېشىمىزغا كەلسە بولمايدۇ. ئەمدى بۇ نۇرغۇن سەۋەبلەردىن تۈپەيلى بۇ بولدى. بۇنى بىلىسىلەر. بۇنى بىز بۇنداق قاقشاپ، ئىشتە تۈركىيە بىزگە ئۇنداق قىلىۋاتىدۇ، ماندا زۇلۇم قىلىۋاتىدۇ، ئۇنداق قىلىۋاتىدۇ ئەمەس. مەسىلەن، بۇنى بىز قانداق ھەل قىلىمىز؟ توغرا. بۇنى بىز تۈركىيە ھۆكۈمىتىگە قايسى شەكىلدە دەپ، بۇنى بىر تۇتاش ھەل قىلىشنىڭ يولىنى ئىزدىشىمىز لازىم. بولمىسا، بۇ بىر ئادەم ئۈچۈن 10 يىل، 20 يىل، بۇ يامان ئۇزاق، ئۇزۇن بىر يىلچۇ. مەسىلەن، تۈركىيەگە كېلىپ 15 يىلنىڭ ياقى گەرەج ۋەتەنداشلىق ئالالمىغان ئۇيغۇرلارنى كۆردۈم. مەن يامان ئېچىنىمەن بۇنىڭغا. يەنى، تۈركىيەدە بۇ بولماسلىقى لازىم. بىز ھەم بىر مىللەت، ھەم ئوخشاش دىنىي ئېتىقادىمىز ئوخشاش، ھەم ئاتىمىز بىر، يەنى. ماندا بىر مىللەت تۈركىيەدە بىز پاناھلىق تىلەپ كەلدى ئۇيغۇرلار، بېشىغا كۈن چۈشكەچكە. ئەمدى بۇنىڭغا بىراز تۈركىيە ياخشى مۇئامىلە قىلىشى، بەزى مەسىلىلەرنى تېزراق ھەل قىلىپ بېرىشى لازىمدى. ئەمما بەزىلىرىنىڭ مۇنداق مەسىلىلەر تۈپەيلىدىن بۇ مەسىلە ئۇزىدى، ئۇزاپ كەتتى. ئۇزاپ كەتكەندىن كېيىن قىيىنچىلىقلارغا ئۇچرىدى. ئەمما ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، ھۆكۈمەت ئۇيغۇرلارغا پەقەت ياردەم قىلمىدى، تۈركىيە ماندا، مانا دېيىش بەك توغرا ئەمەس. يەنى، ئۇ قىلمىدى ئەمەس، قىلدى، ئەمما قىلغان يېتەرلىك ئەمەس. ئۇنى تېخىمۇ ياخشى، تېز قىلىشى لازىمدى. بۇنى دېيىشىمىز لازىم. توغرا. يەنە يەنە بىر نەرسە، ھازىر مۇشۇ تۈركىيە تەشكىلاتلاردىكى گەپلەر چىقىۋاتىدىغۇ، خەلقئارا تەشكىلات ئوتتۇرىسىدىكى نەرسىلەرنى. مەن مۇشۇ ئېكران ئاچقاندىن كېيىن بىر تۈركلەرمۇ كۆرىدىكەنچۇ، ئۇيغۇرچىنى چۈشىنىدىغان تۈركلەر باركەن. ئۇلارمۇ مەندىن شۇ سۆھبەتلەردە بەزى سۆھبەت تەكلىپلىرىنى بەردى-دە. مەسىلەن، مۇشۇ ھىدايەتۇللا ئوغۇزخاننىڭكى نېمىسىدە، ئەمدى تۈركىيەدە يېڭىدىن سايلام بولاپ، بۇ ھىدايەتۇللا ئوغۇزخاننىڭ ئۆتكەنكى ھېلىقى جىنسىي پاراكەندە سەتچىلىكىدىن كېيىن ئەمدى ئۇ ئىستېپا چىقىپ نېمە بولدى، بىر مەزگىل قايتا سايلام بولغاندا، ئۇنى سايلىيالماي، ئەمدى يېڭى بىر رەھبەرلىك قاتلىمى چىقتى ئەمدى ئەسلىدە. چىقتى، ئەمدى ئوغۇزخانمۇ، ھىدايەتۇللا ئوغۇزخانمۇ ئىستېپا نېمە قىلماي، ئۆز ئالدىغا يەنە بىر تەشكىلاتنى بىرنى قۇرۇپ ئالدى-دە. شۇ يا بۇرۇنقى نەرسىنىڭكى نېمىسىنى ئۆزى ئالدىمۇ؟ ھە. بۇنىڭ نۇرغۇن تۈركلەر دېدى، سەن نېمىشقا مۇشۇلار ھەقلەردە سۆھبەت قىلمايسەن دەپ. خىتاي ئۇيغۇرچە بىلىدىغانچۇ. يازدى تىۋىتتېرلاردا. مەن كۈچەپ باقتىم بۇنىڭغا سۆھبەت قىلىشقا، ئەمەلىيەتتە ئېچىقالمىدىم نېمىسىنى-دە. ئەمما مۇشۇنداق ئىشلارغا تۈركىيەدىكى نۇرغۇن ئادەم دىققەت قىلىدىكەن، ھېلىقى دۆلەتمۇ دىققەت قىلىدۇ. ئۇيغۇرنى ياردەم قىلغان نۇرغۇن تەشكىلاتلارمۇ ياردەم قىلىدۇ. كۆزىتىدۇ بۇنداق ئەھۋاللارنى. ئەمدى ھازىرقى بۇ نېمىدە بىز مانا كۆرۈۋاتىمىز، تەشكىلاتنىڭكى بېشى بولۇپ نەچچە يىل تۇرغان ھىدايەتۇللا ئوغۇزخانمۇ ئەمدى بۇ يېڭىدىن رەھبەرلىك سايلىمى چىققان پائالىيەتلەرنىڭ قارىسا ھېچقايسى كۆرۈپ باقمىدىم-دە مەن ئۇ نەرسىلەرنى. بىرسىنىمۇ كۆرمىگەنلىك. يەنە قارىساڭ بىر نەچچە ئۆزى قىلىۋاتقان پائالىيەتلەرنى چىقىرىۋاتىدۇ. بۇ يەنە ئۇيغۇرلارنىڭكى، تۈركىيەدىكى قارايمىز، تۈركىيەدىكى ئۇيغۇر داۋاسىغا بۇ قانداق بىر تەسىرىنى ئېلىپ كېلىدۇ مۇشۇنداق ئىشلارنىڭكى؟ بۇرۇندىن تارتىپ بىللە، نەگە بارسا بىللە ئادەملەر. ئەمدى ئاشۇ ئىش تۈپەيلىدىن سايلامدىن كېيىنلا ئىككىگە بۆلۈنۈپ، بۇرۇنقى ۋاي دەپ يىغىنىدىغانلار ئەزەم ھېلىقى بىر-بىرسى يېقىن كېلىشمەيدىكەن-دە، ئەمدى ئاڭلىساق يىغىنلىرىغا چاقىرسىمۇ بىر-بىرسىنى چاقىرىشمايدىكەن، كەلمەيدىكەن. ئەنە مۇشۇنداق ئەھۋاللار بولۇپ تۇرغان ھەممە ئادەم بىلىدۇ. پۈتۈن دۆلەت رەھبەرلىرىدىن تارتىپ. مۇشۇنداق ئىشلار ئۇيغۇر داۋاسىغا سەلبىي تەسىر بېرەمدۇ؟ ئەلۋەتتە سەلبىي تەسىر بېرىدۇ-دە. مەسىلەن، ئۇلار ھازىر ھەم بىز ئۇلارنىڭ نامىدىن ئۇلار توغرىلىق گەپ قىلساق توغرا بولمايدۇ. ئەمما، مەسىلەن، بىرسى قارىلانغان بولسا، مەسىلەن، ئېكرانغا چىقىپ، ئۆزىنىڭكى سوئالىغا جاۋاب بېرىپ، خالىسا سېنىڭكىگە، خالىسا ئىستىقلالغا، قايسى قانال چىقسا چىقىپ، شۇنى بىر ئىزاھ قىلىشى لازىم ۋەتەنداشلارغا، يۇرتداشلارغا-دە. شۇڭا ئەمدى بۇ خىل بىزگە، مەسىلەن، تۈركىيەدە مەن تۈرك تەشكىلاتلار بىلەن، تۈرك ھۆكۈمەتنىڭ ئادەملىرى بىلەن ۋە بەزى سىياسىي پارتىيىنىڭ رەھبەرلىرى بىلەن سۆزلەشكەن ۋاقتىدا بىزگە دەيدىغان نەرسە، سىلەردە بىرلىك، ئىتتىپاقلىق يوق. توغرا، يوق. شۇڭا كىمنى بىز، كىمگە نېمە قىلىمىز؟ ئەمدى بۇ ھېلىقى بىرلىك، ئىتتىپاقلىق تەس ئىكەنچۇ بۇ. ئىسا يۈسۈپ ئالپتېكىن رەھمەتلىك بىز كەلگەن ۋاقتىدا شۇ ھاياتتا ئىدى. مەفكۇرە بىرلىكى، بالام، مەفكۇرە بىرلىكى بولمىسا داۋا بولمايدۇ دەپ ئاشۇنى تەكىتلەيتتى ئەمدى. ئۇ ئاساسەن بۇ بىراز تەس ئىكەن. ئەمما مۇشۇ كېيىنكى يىللاردا، مەسىلەن، بۇ ھېلىقى ياردەم توپلايدىغان ۋاقىتلاردا، مەسىلەن، كوۋىد بولغان ۋاقىتلاردا ئۇيغۇرلارنىڭ 75-80 ئەتراپىدا تەشكىلات بىرلىكتە ھەرىكەت قىلدى، مەسىلەن، بىر يەرگە كەلدى، ئىتتىپاق بولدى. بۇنىڭ ئەسلىدە ھەممىنى بىر يەرگە ئەكېلەلمىسىمۇ، بىر %80-ىنى، %70-ىنى ئەكەلگىلى بولىدىكەنچۇ. ئەمما مەسىلەن، بۇ خىل پارچىلىنىش نېمە ئەمەس ئەمدى، ياخشى ئەمەس ئەمدى. بۇ تۈركلەرنىڭ ئالدىدىمۇ ھېلىقى ياردەم قىلىشنى خالىمايدىغان تۈركلەرمۇ شۇنى بانا قىلىپ ياردەم قىلمايدىكەنچۇ، ھۆكۈمەتمۇ، باشقا نەرسىلەرمۇ. شۇڭا ھېلىقى تۈركىيەدە، بولۇپمۇ تۈركىيەدە مۇشۇ بىرلىك، باراۋەرلىك، ئىتتىپاقلىقنى ئەمەلگە ئاشۇرۇش لازىم، تەشكىلاتلار. يا باشتا بولغانلارچۇ. شۇڭا ئەمدى بۇنىڭدا بىز ئەمدى ئۇلارنىڭ ئىسمى بىلەن بىر نېمە دېسەك تازا توغرا بولمايدۇ، ئەمما ئىسىم بىلەن ئەمدى دېمەيلى. ياخشى ئەمەس يەنى. ئەمدى دەيدىغىنىمىز، ئەمدى ئاشۇ نېمە، ھازىر ئىسىم بىلەن دېيىشمەيمىز-دە بۇ نەرسىنى. مۇشۇنداق نەرسىنى سىزدىنمۇ سورامدۇ؟ سورايدۇ تەبىئىي. سىز نېمە دەپ جاۋاب بېرىسىز؟ مۇشۇ ئورتاقلىشىپ باقىلى، مەندىن يامان جىق سورايدۇچۇ. چۈنكى مەن توردىن يازىمەن بىر نەرسىلەرنى. سەن مۇشۇ ھەققىدە نېمىشقا يازمايسەن دەپ. چۈنكى مەن ھازىرغىچە ئۆزۈم قىلىۋاتقان، ئۆزۈم شاھىت بولغان، ئۆزۈم بىۋاسىتە ئارىلاشقان ئىشلار بولۇپ قالسا يازىمەنچۇ نەرسىنى. يەنى خەقنىڭكىنى دېگەنگىلا يېزىپ كېتىدىغان ئىش بولۇپ كەتسە، كۈندە ئولتۇرۇپ يازسام نەچچە ماقالە پۈتىدۇ، ئۇنى يېزىپ كەتكىلى بولمايدۇ-دە. دەيدۇ، نۇرغۇن بەزىلەر دەيدۇ، سەن ئۇنى يازىدىكەنسەن، بۇنى يازمايدىكەنسەن دەپ. مەن تەنقىدچى دېدىم، ئۆزۈم كۆرگەن نەرسىلەرنى نېمە قىلىمەن. يەنى مۇشۇ نەرسە تۈركىيەنىڭ ئىشلىرىنى سىزدىن سوراپ قېلىپ قالسا، سىز قانداق جاۋاب بېرىسىز مۇشۇ ئابلەت دېگەن سوئالغا؟ مەن ئۇيغۇرلارنى مۇنداق باشقا مىللەتلەرنىڭ ئالدىدا ئەمدى ئۇيغۇرلارنى مۇنداق ھېلىقى قول سۇنسا يەڭ ئىچىدە دەيدۇ يا. تۈركلەر سورىغان ۋاقىتتا تۈركىيەدىمۇ 175 پارتىيە بار ھازىرچۇ. شۇ مەن دەيمەن، بىزنىڭ تېخى ئاز، بىزنىڭ 75 تەشكىلاتىمىز بار. سىلەرنىڭمۇ 175 سىياسىي پارتىيە باركەنغۇ دەپ چاقچاق قىلىپ ئۆتكۈزۈۋېتىمەن. ئەمدى بۇنى قانداق، نېمە دەيمىز ئەمدى بۇنى؟ ئۆزىمىز ئالدى بىلەن ئۆزىمىزنىڭ ئىچىنى تۈزىتىشىمىز لازىم. ئۇنىڭدىن كېيىن باشقىلارغا نېمە قىلىشىمىز لازىم-دە. مەسىلەن، بىر ئۇيغۇر ناچار ئىش قىلسا، ئۇيغۇر قىلدى، مەمەت قىلدى يا سەمەت قىلدى يا ئەركىن قىلدى دېمەيدىچۇ. ئۇيغۇرلار مانداكەن دەيدىچۇ. شۇڭا بۇ چاتاق شۇ. شۇ بىزنىڭ ھېلىقى كېيىنكى يىللاردا تۈركىيەدىكى ئابرۇيىمىز ياخشى ئەمەس. نۇرغۇن يالغان پىرېزىدېنتلەر چىقتى، جۇمھۇرباشقىنى چىقتى، ئۇ چىقتى، بۇ چىقتى. ياخشى ئىشنى كۆرمەيدۇ خەق. ئاندا بىر يامان ئىش بولسا، ھەممىسى شۇنى كۆرىدىكەنچۇ. شۇڭا جىق بۇ داۋادا ئابرۇيىمىز بىراز تۆۋەنلەپ كەتتى. بۇنى يۇقىرى كۆتۈرۈشىمىز لازىم. رەھمەت. مانا مەن ئازراق قوشۇمچە قىلاي. گەپ تۈگىدىمۇ ئەركىن گېپىڭ؟ تۈگىدى. تېزراق پروگرامما 1 سائەت ئېشىپ كەتتى. ھە، مەن 10 مىنۇتقا تۈگىتىمىز ئەمدى. ھازىر ما ئەمدى گەپ ئېچىلىپ قالدى دەۋېتەي. بىز بىرىنچى، بىز ئۇيغۇرلاردا دېموكراتىك ئاڭ چۈشەنچىمىز تۆۋەنكەن، يوقكەن. ئۆزىمىز دۇنياغا دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق دەپ شوئار توپ دەيمىز، ئەمما ئۆزىمىز شۇنىڭغا رىئايە قىلمايمىز، ئۇنى ياكى دەپسەندە قىلىمىز. مەسىلەن، ئامېرىكىدا بىز كەلگەن ياغى نۇرغۇن مۇشۇنداق بىز ئۇيغۇر تەشكىلاتلىرى ئىچىدە بولغاندەك ھېلىقى ئىسكانداللار بولدى، ھېلىقى رەسۋاچىلىقلار بولدىچۇ. ھەر بىر پارتىيە، تەشكىلاتلار بولدى. دەرھال رەھبىرى ئىستېپا بېرىۋەتتى. تاكى ئۆزى ئاقلىنىپ چىققان قەدەر تەشكىلاتتىن ئىستېپا بېرىۋېتىدىكەن بۇلارنىڭ قائىدىسى بويىچە. بېرىۋېتىپ، ئۆزى ئاقلانغاندىن كېيىن، قانۇن جەھەتتىن ياكى باشقا جەھەتتىن پاكىز بولغاندىن كېيىن، يا ئەسلى ۋەزىپىسىگە قايتا كېلىدىكەن، ياكى بولمىسا ۋەزىپىسىدىن باشلايدۇ. لېكىن بۇ ئىنسانلاردىكى بىر قائىدە، نېمە دەيمىز، ئەدەپ، ئەخلاق، مەردلىككەن. بۇلارنىڭ مەقسىتى، مەن نېمە بولسام بولاي، ما تەشكىلاتىم، پارتىيەمنىڭ ئابرۇيى چۈشمىسۇن، بۇ تەشكىلات ئۆزىنىڭ خىزمىتىنى داۋام قىلسۇن دەيدىكەن. ئەمما بىز ئۇيغۇرلار ئۇنىڭ تەتۈرى. ئەگەر بىرسىمىز چىقىۋالساق چۈشمەيمىز، ئابايامقىدەك مۇنداق رەسۋاچىلىقلار بولسا، بەلكىم ئۇنى بىز بىلمەيمىز، ئەمما جامائەتتە قارىلانغان بىر گەپ چىققان ئىكەن، دەرھال ئىستېپا بېرىپ چېكىنىپ، ئۆز ئاقلانغانغىچە ئۆزى تۇرۇۋاتقان تەشكىلات، پارتىيەلەرگە زىيان سالماسلىق كېرەك. ئۇلارنىڭ ئوبرازىغا، ئۇلارنىڭ تەسىرىگە تەسىر يەتمەسلىك، بۇ چېكىنىدىغان بىزدە ئۇيغۇر تەشكىلاتلىرىدا ئۇيغۇر پائالىيەتچىلىرىمىز يوق. مەسىلەن، تۈركىيەدە ئىش بولغاندىن كېيىن خېلى ئۇزۇن داۋالار بولۇپ كەتتى. بىز ئۇنى سىياسىي، سوتسىيال مېدىيادا كۆرۈپ تۇرۇۋاتىمىز. بەزى ئىچىمىزدىن ئېچىندۇق، بەزىدە كۈلدۇق. دېمەك، يا شەخسىي مەنپەئەتى بار، يا بىرلىك كۈشكۈرتۈۋاتىدۇ. ئەگەر ھەقىقىي ئوغۇل بالا، ھەقىقىي مىللەتچى، ھەقىقىي ۋەتەنپەرۋەر، ھەقىقىي داۋاگەر بولسا، ئۆزى قۇرغان تەشكىلاتنىڭ، ئۆزى قۇرغان ئاشۇ جەمئىيەتنىڭ ئابرۇيىنى ئىناۋىتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن شۇ زامان چېكىنىپ، ئورنىغا ئۆزىنىڭ ياردەمچىسى ئۇنى قويۇپ قويۇپ، ئۆزى ئاقلانغۇچە قويۇپ بېرىدۇ. ھە، قىلىۋاتقان ئىش، مىللەت ئۈچۈن قىلىۋاتقان خىزمەتنى ئاقساتمايدۇ. بىز ئۇيغۇرلاردا بۇ كامچىلىق يالغۇز تۈركىيەدە ئەمەس، پۈتۈن ياۋروپادا، ئامېرىكىدا، ھەممە يەردە بار. مۇشۇنداق بولۇۋاتىدۇ. بۇرۇن ھەم تەشكىلات قۇرۇشلار بارمۇ دېگەندە، تەشكىلات قۇرۇش بار. تەشكىلات قۇرغاندىمۇ بىز ئوخشاش تەشكىلاتنى ئىككى قۇرالماسلىقىمىز كېرەك. بىر تەشكىلاتنىڭ كام بىر، مەسىلەن، بىرسى بىر سىياسىي تەشكىلات قىلىۋاتقان بولسا، ئۇنىڭ يېنىغا مەدەنىي مائارىپ قىلىدىغان تەشكىلاتنى يېنىغا ئەڭداش قىلساق بولىدۇ. يەنى ئۇنىڭغا ياردەمچى بولۇپ. ياكى ئىقتىسادىي ياكى مائارىپ. ھازىر بىر نەرسىنى ئىككىسى ھەممىسى ئوخشاش قۇرۇۋېلىپ، بىر-بىرى بىلەن رىقابەتلىشىپ، بىرىنىڭكىنى بىر رەت قىلىپ، مۇشۇنداق قىلىپ، ھازىر بىزنىڭ ئامېرىكىدىمۇ كونگرېسقا ئىككى ئوچۇق بولغان كېيىن ھەممىسى كىرىپ ئامېرىكىنىمۇ قالايمىقان قىلىۋەتتۇق. ئامېرىكىنىڭمۇ ھازىر ئاشۇنداق بار. ياۋروپادا بەلكىم باردۇ، تۈركىيەمۇ ئاشۇنداق. يەنى بىز ئۇيغۇرلاردا مۇشۇ دېموكراتىك ئاڭغا، تەشكىلاتچىلىققا چۈشەنچىمىز تۆۋەن ئوخشايدۇ، ياكى ساپارىمىز تۆۋەن، ياكى نىيىتىمىز ناچار، ياكى پۇلغا ئامراق. بولمىسا، ئەگەر بۈگۈنكى بىز ئۇيغۇرلار ئەۋلادلىرىمىز قىرىلىپ، ئۆزىمىز يوقاپ كېتىش ئالدىدا تۇرۇۋاتقان بىر مىللەت، ئازاب ئىچىدە ئىڭراۋاتقان بىر مىللەتنىڭ مەن قۇتقۇزىمەن دەپ ئوتتۇرىغا چىققان تەشكىلات رەھبەرلىرى بىراز مەردرەك، ئادىلراق، بىر جاسارەتلىك بولۇشى كېرەك. بەزى بىر چېكىنىدىغان يەردە دەرھال چېكىنىش كېرەك. بەزى ئالدىغا چىقىدىغان يەردە جۈگرەپ چىقىش كېرەك. يەنى خەتەر كېلىدىغان يەردە جۈگرەپ چىقالسا بولىدۇ، ھەر قايسى چىقسا بولىدۇ. ئۇنداق ئىشلار يوق. پايدا مەنپەئەت كەپ قالسا، ئانىسىنىڭ بىزنىڭ ئېسىلىۋالىدىكەن. ئازراق بىر خەۋپ بولۇپ قالسا، چاچقاندەك مېڭىۋالغاندا، بۇ ئىللەتنى ئۇيغۇر يوقاتمىغۇچە بىزنىڭ دۇنيادىكى ھېچقانداق پائالىيىتىمىز ماڭمايدۇ. مەن بۇنىڭغا مەن شۇنداق دەپ كۆز قارايمەن. رەھمەت. ئەمدى بۇ يەردە ھازىر بۇ تەشكىلاتلاردىكى چېچىلاڭغۇلۇقلار، ئەركىن مۇئەللىم دەپ ئۆتتى، سىزمۇ دەپ ئۆتتىڭىز. بۇ تەشكىلاتلارنى بىرلىككە ئەكېلىپ، ئۇنداق بىر ھېلىقى قۇرۇمسال ھالەتتە بىر يىغىنچاق شەكىلدە قىلىپ، قىلىشىمۇ خېلى، ھەر قېتىم دېيىلىدۇ بۇ گەپلەر، لېكىن ئەمەلىي قەدەملەر بېسىلمىدى. مەسىلەن، ئۈچ پروفېسسور، ئابدۇجېلىل قارلۇق، ۋارىس چاققان، ئالىمجان ئىنايەت ئۈچى ئوتتۇرىغا قويغان ئۈستى بىرلىك، يەنى ئاساسىي تۈركىيەدە مۇشۇ چېچىلاڭ تەشكىلاتلارنى بىر بىرلىك ئاستىغا يىغىپ، ئۈستى بىرلىكتە ھەممە نەرسىنى بىرلىكتە قارار قىلىدىغان مۇنداق بىر نەرسىنى ئوتتۇرىغا قويدى. بۇنىڭدا سىزنىڭ خەۋىرىڭىز بار. ئاشۇنىڭغا سىز قايداق قارايسىز، ئاشۇنىڭ ئۈستى بىرلىك نېمىسىگە؟ ئۇ ئۈستى بىرلىك، ئۇ ياخشى بىر ئارزۇ، ئەمما ئۇنى ئەمەلگە ئاشۇرۇش تەس. ئەمما ھازىر ماندا بىر نەرسە ئوتتۇرىغا چىقتى. ئايداق قىلسا بولىدۇ. ھازىر مەسىلەن، تەشكىلاتلار بولسۇن، مۇھىم 10-15 تەشكىلات بولسا، مەسىلەن، يىلدا يەتتە-سەككىز پائالىيەتنى ھەممىسى بىرلىكتە قىلىدىغان. مەسىلەن، بىز يېقىندا شۇ 15-16دەك تەشكىلات بىر ئايدا توختامنامە، كېلىشىم تۈزدۇق. يىلدا بىر يەتتە-سەككىز دانە پائالىيەتنى بىرلىكتە قىلىدىغاندا، بىر يەرگە، چوڭ-چوڭ پائالىيەتلەر بولسا تۈركلەرنىڭ بىرلىككە قاتنىشىدىغان، ئايدا بىر توختامنامە تۈزدى. ھازىر بۇلار ئاستا-ئاستا شەكىللىنىۋاتىدۇ. ئەسلىدە، نۇرمەمەتنىڭ دېگەن ئۇ ئاڭ، ئۇ ھېلىقى قىسقا ۋاقىت ئىچىدە ھېلىقى شەكىللىنىدىغان نەرسە ئەمەس. ئەمما بۇ ئاستا-ئاستا ئۇيغۇرلاردا بۇ شەكىللىنىۋاتىدۇ ھازىرچۇ. مەسىلەن، ھېلىقى نېمە قىلسا، مەن تۇتۇپ تۇراي، ئىشتە مەن بىر ئاقىللىنىپ چىققىچە نېمە قىلاي دەپ، مەسىلەن، بىر ئادەم، ئىككى ئادەم ئۇنداق نېمىگە قاراپ، ھۆكۈم قىلساق تازا ياخشى بولمايدۇ. ئەمما بۇ ئاستا-ئاستا ئۇيغۇر داۋاچىلارنىڭ ئىچىدە، تەشكىلاتنىڭ ئادەملىرىنىڭ ئىچىدە مەنچە مۇشۇ ياشلار كۆپلەپ كىرىۋاتىدۇ ھازىر، مەسىلەن. ياشلىنىۋاتىدۇ، بىر قانچە تىل بىلىدىغان بالىلار كۆپىيىۋاتىدۇ. ئۇلارنىڭ ئاڭ سەۋىيە ھەممىسى بۇرۇنقىلاردەك ئەمەس، ئاستا-ئاستا يۇقىرى كۆتۈرۈلۈۋاتىدۇ بۇ سەۋىيە. بۇ ھېلىقى قىسقا ۋاقىت ئىچىدە بولىدىغان نەرسە ئەمەسكەنچۇ. بۇ مەلۇم بىر باسقۇچلاردىن ئۆتۈشى لازىمكەن. شۇڭا مەن ئۈمىدۋار. مەن بۇ مەسىلىدە، تەشكىلاتلاردا شۇنچە ھېلىقى سەلبىي نېمىلەرگە قارىماستىن، ھازىر جىق تەرەققىياتلار، جىق ئىلگىرىلەش بولدى دەپ قارايمەن مەن. رەھمەت، ئەمدى دېدىڭىز، ئۈستى بىرلىك ياخشى بىر پىكىركەن، لېكىن بۇ ھېلىقى ئەمەلىي نېمىدە نۇرغۇن قارشىلىق ئۇچراپ كەتتى-دە، ئەمدى بۇ نەرسىلەرنى. شۇ چاغلاردا دۇنيادىكى ئىككى چوڭ تەشكىلات ھەم ئۆزئارا بىرلىككە كېلىپ، ئۇلارنىڭ ئۈستى بىرلىككە قارشى رەسمىيلەشتۈرۈپ، تارقىتىپ، مۇشۇنداق قىلىپ قالدى. ئەمما سىز بىر زىيالىي، ئۇيغۇرلارنىڭ بىر زىيالىيسى، ژۇرنالىستى بولۇش سۈپىتىڭىز بىلەن، ئۈستى بىرلىكنىڭ ئاشۇ قەدەر قارشىغا ئۇچراپ كېتىشىدىكى سەۋەب نېمىدۇر؟ ئۇنى، مەسىلەن، ئۇ قارشىلىققا ئۇچراپ كېتىشىدىكى سەۋەب پىكىر توغرا، ئەمما ئۇنى دېگەن ئادەم ھېلىقى خەلق تەرىپىدىن ھېلىقى نېمە قىلىدىغان ئادەم ئەمەستى. شۇڭا شۇنىڭدىن بولدى دەپ ئويلايمەن مەن. ئەسلىدە ئۇ پىكىر توغرا بىر پىكىر. ئەمما ئۇ پىكىرنى دېگەن ئادەم، شۇ تەشكىلاتلارنىڭ ئادەملىرى تازا قارشى ئالىدىغان ئادەم بولمىغاچقا، نارازىلىققا ئۇچراپ كەتتى دەپ ئويلايمەن مەن. بۇنىڭ توغرىسى شۇ. ئەمدى بۇ تەشكىلاتلار قارشى كۆرۈۋاتىمىز ئەمدى. تەشكىلاتلار قارشى، ھەممە يەردە ئۆزى ياخشى كۆرىدىغان ئادەمنى قارشى تۇرۇشىدۇ. سەل بىر گېپى نېمە قىلغان ھەممىنى چەتكە قويۇۋاتىدۇ. بۇ نورمال بولۇپ قالدى. مەسىلەن، تۈركىيە ھازىرقى توغرا گەپ قىلسىمۇ، ئۆزى ياخشى كۆرمىگەن ئادەم بولغاچقا گېپىنى قوبۇل قىلمايدىغان ئىش. قوبۇل قىلمايدۇ ئەمدى بۇ نەرسىلەرنىكى. بۇ بىر نورمال. ئەمدى ھازىر بۇ خەلقمۇ بار ئوتتۇرىدا شۇ. بۇ خەلقتىن تەشكىلاتلارمۇ ھەم ئايرىلىپ قېلىغىلى. مەن شۇ ئۈستى بىرلىككە بىر گەپ قوشاي. بۇ ئۈستى بىرلىكنى مەن ئاڭلىغانتىم، ئۇلاردىمۇ بار كەمچىلىك. ھەممىنى ياخشى دەپ قويسا. چۈنكى ئۇ پىكىرنى ئوتتۇرىغا قويغاندىكىن، ئۇلار ئۇنى شەرھلەپ تېخىمۇ بىر مەزگىل مېڭىش كېرەك، داۋراڭ سېلىپچۇ. خەلقنىڭ ئاممىنى يىغىش كېرەك. كەينىگە مەسىلەن، بىر پارتىيە قۇرغان نېمىمۇ، ئۇ پارتىيە قۇرۇپ ئولتۇرمايدۇ، ئۇنى خەلققە چۈشەندۈرۈش ئارقىلىق ئۆزىگە ئەزا توپلايدۇ. بۇ ئۈچەيلەنمۇ بۇنى قىلغان ئىكەن، ئوتتۇرىغا چىقىپ، مۇشۇنداق تېلېۋىزور ئېكرانلىرىدا سۆزلەپ، تۈركىيەدە جامائەتنى يىغىپ، ئاشۇنىڭ نېمە مەقسەت قۇرۇلغان، نېمە ئۈچۈن بۇنىڭ زۆرۈرلۈكىنى خەلققە دەپ، ئەتراپىغا ئەزا توپلىغان بولسا، مەسىلەن، ياخشى كۆرمىگەن تەشكىلاتلار قوشۇلمىسىمۇ، ياخشى كۆرگەن تەشكىلاتلار قوشۇلسا، يەنە بىر ئوڭ قانات بىر نېمە پەيدا بولاتتى-دە، ئۇلارمۇ دەپ قويۇپ يوقاپ كېتىپ قالدى. داۋامى داۋاملاشتۇرالمىدى. يەنى بۇ ئىشلىرى مۇرەككەپكەنچۇ. يەنى باشقىسىمۇ بار، ئۈستى بىرلىككە كەلسىمۇ، ئەڭ ئاخىرىدا ئوڭچىلارمۇ بىر يەرگە يىغىلىمىز دەپ، 26 ئوڭچى تەشكىلاتمۇ، ئەمما شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى ئاتالمىش، شەرقىي سۈرگۈن ھۆكۈمىتىمۇ بىر يەرگە يىغىلىپ، 26 تەشكىلات بىرلىشىپ، خېلى بىر نەرسە بىرلىككەن، شۇنىڭ ئىچىدە مەنمۇ بارتىم-دە ئەمدى. ئاخىرى ۋاشىنگتونغا يىغىلىپ، شۇ نېمە، سۈرگۈن ھۆكۈمەت قۇرۇلغاننىڭ 20 يىللىقىدا، شەرقىي تۈركىستان نېمە، ۋاشىنگتون خىتابنامىسى ئېلان قىلىمىز دەپ خېلى راۋۇس غۇلغۇلا بولغان توپنىڭ ئىچىدە. ئاشۇنداق نېمە بولاۋاتقان تۇيۇقسىزلاكەن بۇ توپ باشقۇرغۇچىلىرى بۇنى بۇزۇۋەتتىچۇ بۇ نەرسىلەرنىڭكىنى. دېمەكچى، بىزنىڭكى خەلق، بەزى تەشكىلاتلار بىر يەرگە كېلىپ، مۇشۇنداق بىرلىك، ئىتتىپاق ئاساسىدا ھەمكارلىشىشنى خالايدىكەن، خالىمايدىكەن ئەمەسكەن، خالايدىكەن. لېكىن شۇنى كونترول قىلىۋالغانلار، مەلۇم نېمىلەر، ئۆزىگە پايدىسى يەر كەپ قالغاندىن كېيىنلا، بىراقلا تارتىپ ئېلىپ، بۇلار بىلەن بۇزۇۋېتىدىكەن-دە بۇ ئىشنىڭكىنى. بۇ ناھايىتى بىر ئەجەللىك ئاجىزلىقىمىزكەن بىزنىڭكى. يوق، مۇنداقچۇ، مەسىلەن، تۈركلەردىمۇ ئاشۇنداق. مەسىلەن، دەيلى، بىزدە شەكىللەنگەن بىر ئىككى، ئۈچ كۆز قاراش بار دەيلى، مەسىلەن. ئۇمۇ بىزدە تازا ئۇ تۈركلەردەك شەكىللەنگەن ئەمەس. ئىدېئولوگىك نېمىمۇ شەكىللەنگەن ئەمەس بىزدىچۇ. ئۇنداق بولسا، بىر ئىككى، ئۈچ دانە چوڭ تەشكىلات بولسا، ئۇ تەشكىلاتلار ھېلىقى بىر-بىرى بىلەن زىتلاشماي، مەقسەت خىتايغا قارشى پائالىيەت، ئەمما يول ئوخشىمايدۇ، ئەمما نىشان ئوخشاش. ھەممىمىزنىڭ نىشانى ئوخشاش. بۇ نۇقتىئىنەزەردىن قارىسا، ئۇ ۋاقتىدا ماڭىدۇ. مەسىلەن، دەيلى، جىق تەشكىلات بار، ھەممىسى ئوخشاش ئىشنى قىلىدۇ. ئۇ بولمايدۇ ئۇ. مەسىلەن، بىر-بىرىمىزنى تاماملايدىغان پائالىيەت قىلىشىمىز لازىم. بىر-بىرىمىزنى تولۇقلايدىغان پائالىيەت بولۇشى لازىم. مەسىلەن، بىرسى مائارىپ تەشكىلاتى دېسە، مائارىپقا ئەھمىيەت بېرىش لازىم. ئوقۇ-ئوقۇتۇش ئاساس قىلغان ھالدا بىر پائالىيەت. مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نېمىسى، شەمسىيە، كۈنلۈكتەك بىر ئۈستىكى تەشكىلات، پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلارنىڭ دەردىنى دۇنيا جامائەتچىلىكىگە ئاڭلىتىش. مەسىلەن-دە، ئۇ يەرلىك تەشكىلاتلار بولۇۋېرىدۇ، ئۇ پائالىيىتىنى قىلىۋېرىدۇ. ئەمما بىر يۇقىرىدا بىر تەشكىلات بولىدۇ، ئۇ پۈتۈن دۇنياغا ئۇيغۇرنىڭ ئاۋازى بولىدۇ. بۇ ئەسلى ناھايىتى توغرا بىر پىكىر. ئەمما تۈركىيەدىكى مەسىلە، تۈركىيەدە نۇرغۇن تەشكىلات بار، ھەممىسى ئوخشاش پائالىيەتنى قىلىدۇ. ئۇ بولمايدۇ شۇ. بولمىسا تەشكىلات، بىرلام تەشكىلات بولايلى دېسەك، ئۇمۇ مەنتىقسىز يەنى. ئۇ ئىنسان، ۋاقىت ئۇزىراپ كەتكەن سوئال بارتى، قىسقىچە بىر نېمە قىلىۋېتەي. بۇ سوئالنىڭكى بىرىنچىسى، ئەركىن ئەپەندىم، سىزگە بىر ۋىدېئو ئەۋەتتىم، ئىككىلەن گۇرۇپپىدا. بۇ ۋىدېئودا سۆزلىگەن ئايالنىڭ ئىسمى ئىلاي ئاكسوي ئىكەن، شۇنداققۇ؟ بۇ ۋىدېئودا ھەم كۆپىنچىسى مۇشۇ سۈرىيەلىك ئۇيغۇرلار ھەققىدە ناھايىتى سەلبىي بىر گەپلەرنى تارقىتىپ نېمە قىلغان ئىكەن. مۇشۇ ھەققىدە بىر ئۆزىڭىز شۇ ۋىدېئونى كۆردىڭىز تۈركچە، مەن مۇشۇ ۋىدېئو ھەققىدە سىز قانداق چۈشەنچىدە؟ ئۇ ئايال كىم ئايال بۇ؟ ئۇ ئايال ژۇرنالىستمۇ ئەمەسكەن. مەن بىراز تەرجىمىھالىغىمۇ قارىدىم. ئۇ ئەندى سۆزلەيدىغانلار جىق. مەسىلەن، دەيلى، ئۇ پۈتۈنلەي خىتاينىڭكى نېمىسىدە، خىتايغا پايدىلىق گەپ قىپتۇ ئەمدى. ئۇنىڭ مەقسىتى تۈركىيە ھۆكۈمىتىگە ھۇجۇم قىلىش ئۈچۈن دېگەن گەپكەن. ئەمدى شۇنىڭغىمۇ ئۇيغۇرلارنى نېمە قىلغان گەپتە. بۇ ۋىزىنى بىكار قىلىشتىكى مەقسەت دەيدۇ ھۆكۈمەتنىڭ. سۈرىيەدىكى، تىرناق ئىچىدە، ئۇ ئايال دەپتۇ، مەن ئۇنداق دېمەيمەن. ئۇيغۇر تېررورىستلارنى تۈركىيەگە ئەكېلىش مەقسىتى دەپ شۇنداق سۆزلەپتۇ. بەك مەنتىقسىز بىر گەپ. دوغۇ پېرىنچەكمۇ ئاشۇنداق دەيدۇ. پۈتۈن دۇنيادىن ئادەملەر بار ئەمدى سۈرىيەدە. پەقەتلا ئۇيغۇرلارنى ئاڭلىتىدۇ. ئۇيغۇرلار خىتاي نېمە دېگەن بولسا شۇنى دەپ، بۇ ئۇيغۇرلارنى يامان كۆرسىتىش ئۈچۈن، ئۇنىمۇ شۇ ھېلىقى ۋىزىنى، خىتايدىن ۋىزا ئالماسلىق سىياسىتىگە باغلاپ تۇرۇپ، شۇنى چېتىپ تۇرۇپ، ئۇيغۇرلارنى يامان كۆرسىتىش ئۈچۈن دېگەن گەپ. ئۇنداق سۆزلەيدىغانلار خېلى بار تۈركىيەدە. بۇ بىرەر تەشكىلات يا پارتىيەگە مەنسۇپ ئايالمىكەن يا بۇ ھېلىقى؟ يوق، ئۇ بىر بالىلارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداش تەشكىلاتى مۇنبىرى دەيدىغان بىر مۇنبەردە ئىشلەيدىكەن. بولمىسا ئۇندا ئىنسان ھەقلىرى بىلەن شۇغۇللانغان بىر ئايال بولسا، ئۇنداق گەپنى دېمەسلىكى لازىمدە ئۇنىڭ. ئەمما ئۇ بىر ئىدېئولوگىك بىر نېمە ئەمدى. ئەمدى ئادەملەر بار تۈركىيەدە. سولچى. شۇنداق ئوخشايدۇ. ئەمسە ئەڭ ئاخىرقى بىر سوئال ئەۋەتىن دېدۇق. ئەمدى بۇ تۈركىيەدىكى نۇرغۇن تەشكىلاتلار بار. ھازىر ئاساسلىق مەسىلە تۈركىيە توغرىسىدا مۇنازىرە، سۆھبەت بولغاندىكىن. ئەمدى ئەۋەتىن ئىككىلىڭلارنى ئوتتۇرىغا قويدۇڭلار. تۈركىيەدىكى بىچارە ئۇيغۇرلىرىمىزنىڭ ئىقامەت ئالالماي، نۇرغۇن ئىشلار تۇتۇلۇپ كېتىۋاتقان نۇقتىلىرىنى، ھەم تۈركىيە تەشكىلاتلارنىڭكى مونوپوللۇق نېمىسىدىن بولاۋاتقان بۇ ئەھۋاللارنىڭكىنى، ھەم تۈركىيەدىكى چوڭ بولغان تەشكىلاتنىڭكى رەئىسىنىڭ نېمە چىققاندىن كېيىن، ئۇنىڭ ئۆز ئالدىغا تەشكىلات قۇرۇپ قىلىشقان ئىشلىرى تۈركىيەدە ئۇيغۇرلارنىڭ ئوبرازىغا تېخىمۇ سەلبىي تەسىر بەردى بۇ نەرسىلەرنىڭكىنى. ھەم بۇنداق مەزگىلدە خىتاي بىلەن تۈركىيەنىڭ يېقىنلىشىپ، مانا ۋىزىنى بىكار قىلىۋېتىشى، ھەتتا خىتاي پۇلىنى تۈركىيەدە ئىشلەتكىلى مۇنداق نېمە قىلىۋاتىدۇ. مۇشۇنداق ئۇيغۇر تەشكىلاتلىرى قانداق بىر تاكتىك، ئىستراتېگىيە بىلەن ھەرىكەت قىلىشى كېرەك تۈركىيەدە؟ قانداق قىلىپ ئۇيغۇر ئوبرازىنى ياخشىلىيالايدۇ؟ تۈركىيەدە ئەمدى بۇ ئۇيغۇرلار پەقەتلا بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى نۇقتىئىنەزىرىدىن نېمە قىلماي، ھازىر خىتاي ئوتتۇرا ئاسىيا ئۈچۈنمۇ بىر چوڭ بىر خەۋپچۇ ھازىر. ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرى تۈركىيەنىڭكى ئەڭ يېقىن مەنپەئەت رايونى دەيمىز ئەمدى. شۇ تۈركىيەنىڭ تىجارەت قىلىۋاتقان رايون ئەمدى. تۈرك دۆلەتلىرى تەشكىلاتىنى قۇردى تۈركىيە باشچىلىقىدا. مەسىلەن، خىتاينى ئەگەر مۇنداق، خىتايغا مۇنداق سىياسەت ئېلىپ بارساڭلار، سىلەرنىڭكى كەلگۈسىدە دۆلىتىڭنىڭ بىخەتەرلىكى، ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرىنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن زىيانلىق دەيدىغان مۇشۇ نۇقتىئىنەزەردىن گەپ قىلسا، ئەمدى تۈركىيەدە ئۇيغۇرلارنىڭكى گېپىنى ئاڭلايدىغانلار جىق ئىكەن. ھەم كېيىنكى يىللاردا مۇشۇ خىتاينىڭكى يېڭى يىپەك يولى دېگەن بىر قۇشاق، بىر يول يىپەك يولىنى تۈركىيەدە ئەمدى ماختايدىغان ئادەملەر يامان جىق ھەم جىقتى. ئەمدى بۇنى تۈركلەرگە بۇ خىتاينىڭ سالغان يول، بۇ يولنىڭكى ئىگىسى خىتاي. شۇڭا سىلەر، مەسىلەن، بۇ يول ئېچىلغان تەقدىردە، خىتاي مال ئەكېلىپ ساتسا، سىلىنىڭ مىللىي سانائىتىڭلار تۈگەشسە، سىلەر خىتايغا ساتىدىغان مېلىڭلار بولمىسا، بۇ تۈركىيە ئۈچۈن پايدىلىقمۇ، زىيانلىقمۇ دەپ مانداق ئاڭلاتقان ۋاقتىدا جىق ئادەم بۇنىڭغا قايىل بولىدىكەنچۇ. شۇڭا بىز مۇشۇ خىتاي بىلەن بولغان، تۈركىيەدە خىتاينى تەتقىق قىلىدىغان ناھايىتى ياۋروپادىكىدەك، ئامېرىكىدىكىدەك خىتاينى ياخشى چۈشىنىدىغان مۇتەخەسسىسلىرى يوق تۈركىيەدىچۇ. بۇلار خىتاينىڭكى دېگەن گېپىگە ئىشىنىدۇ، يەنى نېمە بولغان. شۇڭا بۇنى ماندا نۇقتىئىنەزەردىن ئاڭلاتسا، شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى تېخىمۇ بۇ يەردە ئەھمىيەت بېرىدۇ. شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرىغا ھەم ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىنى قوغدايمىز، ھەم خىتاينىڭكى بۇ تۈركىيەگە بولغان سىياسىتىدە بىزنى ئاڭلايدىغان، بىزنىڭكى گېپىمىزگە مۇراجىئەت قىلىدىغان مۇنداق بىر كەيپىيات شەكىللەندۈرگىلى بولىدۇ. شۇڭا تۈركىيەدە جىق ئىش قىلغىلى بولىدۇ، قىسقىسى. ھەرىكەتلا قىلساق، نېمە قىلساق، جىق سورۇنلار بار. بۇلارنى ئوتتۇرىغا قويغىلى بولىدۇ، دېگىلى بولىدۇ. تۈركىيەدە ئەمدى ئىدېئولوگىيە جەھەتتىن مىللىيەتچى دېگەن ھەممە ئادەم ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلىدۇ. دىندار دېگەن ئادەم ئۇيغۇرلار مۇسۇلمان دەپ كۆڭۈل بۆلىدۇ. پەقەتلا شۇ سولچى كوممۇنىست بولغانلار تېخىچە خىتاينى كوممۇنىست دەپ قاراپ، خىتايغا ھېسداشلىق قىلىدىغانلار بار. ئەمما ئادەتتە ئوڭچى تۈركلەرنىڭ كۆپى ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلىدۇ. بۇلارنى تېخىمۇ كۆپەيتىشىمىز لازىم. ئۇنداق بولغان تەقدىردە بىزنىڭ ئۈچۈن پايدىلىق بىر مۇھىت ئوتتۇرىغا چىقىدۇ. يا، تۈركىيە مۇھىم، يەنى كەلگۈسىدە بىزنىڭ بۇ داۋا ئۆلمەيدىغان بىر يەر، يەنى. رەھمەت. مۇھىم، تۈركىيە مۇھىم. ئۇندا نۇرئەلى ئەپەندى، سىزنىڭ قاتلىغان گېپىڭىز بارمۇ؟ مەن بۇنى قوشقاندا، مەسىلەن، تۈركىيەنى ئاساس قىلدۇق. ئەگەر تۈركىيەدە ئۇيغۇرلار ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاپ قېلىش ئۈچۈن، بولۇپمۇ تۈركىيە خىتاي مۇناسىۋىتىدە بىز ئېرىپ يوقاپ كەتمەسلىكىمىز ياكى قۇربان بولۇپ كەتمەسلىك ئۈچۈن، ئۇ يەردىكى، ھازىر تۈركىيەدە نېمە تولا زىيالىي جىق ئىكەن، ئوقۇمۇشلۇق دوكتورلار خېلى جىق ئىكەن. ھازىر ئۇيغۇرلارنىڭ ئەڭ جىق دوكتور ئوقۇمۇشلىرى، ئىجتىمائىي پەندە ئوقۇغانلىرى بەك جىق ئىكەن تۈركىيەدە. ئۆزلىرىنىڭ نوپۇسىدىن پايدىلىنىپ، ئۆزىنىڭ ئالاقىلىرى، قاناللىرى، تەشۋىقات تورلىرى ئارقىلىق كۆپلەپ يازمىلارنى يېزىپ تۇرۇش كېرەك، ئىلمىي ماقالىلارنى. مەسىلەن، مۇشۇ خىتاينىڭ بۇنداق ۋىزا كەچۈرۈم قىلىشى، بۇنىڭ تۈركىيەگە، ئۇيغۇرغا ۋە تۈركنىڭ كېلەچىكىگە قانداق زىيىنى بار، پايدىسى بار دېگەن ئانالىز قىلىپ، شۇ بىزنىڭ ئۇيغۇرلار، ھېلىقى ئۇيغۇرنىڭ مەنپەئەتىنى قوغدىغان، تۈركنىڭ مەنپەئەتىنى قوغدىغان نېمىدە، مەنتىقىدە يازمىلارنى يېزىپ، ئۇيغۇر، تۈرك جامائىتىنى، تۈرك خەلقىنى، ھېلىقى، نېمە دەيمىز، مەلۇمات قىلىپ تۇرۇش كېرەك. بۇنى ئۇقتۇرىدىغان ئۇيغۇرلار. شۇنىڭ، تۈركىيەدىكى زىيالىيلاردىن شۇنى تەلەپ قىلىمەنكى، بىكار تۇرماي ئۆزىنىڭ نوپۇسى بار، دوكتور دېگەن نام دېگەن بەك چوڭچۇ، ئاشۇنىڭدىن پايدىلىنىپ، تۈركىيەدىكى نوپۇسلۇق ئاخبارات ئورۇنلىرىغا پۇل خەجلەپ بولسىمۇ، ئەگەر باسقۇزسا، پۇل بىلەن باسقۇزۇپ، مۇشۇ خىتاينىڭ غەربكە بولغان كېڭىيىشى، ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا ئاسىيا بىر يول، بىر بەلباغ ئارقىلىق تۈركىيەگە كېلىشى ۋە تۈركىيەگە بولۇۋاتقان سىياسەتنىڭ ئاساسلىق ئارقا كۆرۈنۈشىنى تەسۋىرلەپ، تۈرككە قارشى بىر نىيىتىنىڭ بارلىقىنى ئىپادىلەپ، يازمىلارنى توختىماي يېزىپ تۇرۇش كېرەك. ئاشۇنداق قىلغاندا تۈرك خەلقىنىڭ بىزگە بولغان ھېسداشلىق قوللىشىنى ساقلاپ قالالايمىز. ھە، تۈركىيە ھۆكۈمىتىغۇ ئۆزىنىڭ ھۆكۈمەتلىك ئىشىنى قىلىۋېرىدۇ، مەنپەئەت ئۈچۈن. ئەمما خەلقىنىڭ بىزگە بولغان قوللىشىنى ساقلاش ئۈچۈن ئۇلارنى خىتاينىڭ قايمۇقتۇرۇشى، خىتاينىڭ ئازدۇرۇپ كېتىشىدىن ساقلاپ تۇرۇش ئۈچۈن بىز يازمىلارنى يېزىپ تۇرۇش كېرەك. يەنى ئۇلارنى تەربىيەلەپ تۇرۇش كېرەك. مەن يېقىندا ئۆزۈم يازغان بىر يازمىنى تۈركچە تەرجىمە قىلىپ قويدۇم. مېنىڭ يازمام، مەندە ئۇنداق بىر دوكتور-پوكتور دېگەن ئۇنۋان يوق. يازمامدا شۇنداق بار. ئەگەر تۈرك ئۇيغۇرنى قوللىغىنىڭ كەلگۈسى تۈركىيەنى، بۈگۈن ئۇيغۇرغا ھېسداشلىق قىلغىنىڭ كەلگۈسىدىكى تۈركىستانغا، ئوتتۇرا ئاسىياغا ۋە تۈركنىڭ كەلگۈسىگە بولسا. ئەگەر بۈگۈن تۈركىيە، ئاشۇنداق گەپ، ئەگەر تۈركىيە بۈگۈن ئۇيغۇرلارنى ئۆلۈمسەڭ، ئۇيغۇرلار بۈگۈن يىقىلسا، كەلگۈسىدە 14-ئەسىردە موڭغۇللار كېلىپ ئانادولنى باسقان بولسا، بۇدا خىتاي كېلىپ ئىستانبۇلنى باسىدۇ دەپ يازدىم مەن. ئەمدى بۇ يازمىنى مېنىڭ يازغىنىمدىن، تۈركىيەگە داڭلىق دوكتور دېگەن ئۇنۋانلار ئاشۇنداق بىزنى يېزىپ، تۈرك خەلقىنى ئويغىتىپ تۇرۇش كېرەك، ئاگاھلاندۇرۇپ تۇرۇش كېرەك. ئاشۇنداق قىلغاندا تۈرك خەلقى بىزگە بولغان ھېسداشلىقىنى قوغدىشىنى، قوللىشىنى دائىم ساقلاپ تۇرىمىز. بولمىسا خىتاي كۈچلۈك، ئاخباراتتا، ئىقتىسادتا، ئۇلار بىزنى خىتاينىڭ، تۈركتىن ئايرىۋېتىپ قالىدۇ. رەھمەت، رەھمەت. ئەمدى بۇ ئېكرانلىق قېرىنداشلار، پروگرامما سەل ئۇزىراپ كېتىپ قالدى، توغرا چۈشىنىڭلار. يەنە بىر مۇھىم بىر سوئالدىن بىرسى بار. ئەمدى مۇشۇنى سورىۋېتىش بىلەن پروگرامما ئاخىرلاشتۇرىلى. يەنى مۇشۇ ھازىرقى خىتايلار ۋىزا كەچۈرۈم قىلىۋەتكەن، پۇل قىلىۋاتقان مۇشۇ مەزگىلنىڭ ئالدىدا تۈركىيەدە بىر يىغىن ئېچىلدى، مۇشۇ تۈرك تىللار يىغىنى دەپ ئايدا بىر يىغىندا. بۇ يىغىندا ھەر قايسى تۈرك مىللەتلەرنىڭ تىلى توغرىسىدا مۇھاكىمە بىر نېمىلەر بولاتتى، ئەمما ئۇيغۇر توغرىسىدا، ئۇيغۇر تىلى توغرىسىدا ھېچقانداق بىر نېمە بولمىدى، مۇزاكىرە، مۇلاھىزە بولمىدى دەپ مۇشۇنداق گەپنى ئاڭلىدىم. بۇ راست گەپمۇ؟ ئۇ راست گەپ ئەمەس، چۈنكى ماۋۇ خەلقئارا تۈرك كۈلتۈرى تەشكىلاتى دەيدىغان، تۈركسوي دەيدىغان، پۈتۈن دۇنيادىكى تۈركىي مىللەتلەرنىڭكى بىر ئۇنېسكوسى دەپ ئاتىلىدىغان بىر تەشكىلات بار ئەنقەرەدە. ئۇلار ماڭا تېلېفون قىلدى، دېدى، مۇشۇ 17-چىسلا مۇشۇ دۇنيا تۈركىي تىللار ئائىلىسى كۈنى مۇناسىۋىتى بىلەن بىز بىر پائالىيەت قىلىمىز، ئۇيغۇر تىلى توغرىسىدا سەن سۆزلىسەڭ، دېدى. ئاشۇ نېمىدە بولىدىكەنتىغۇ، پىرېزىدېنت ئەردوغاننىڭكى ئاشۇ سارىيىدا. مەن دېدىم، مەن ئۇ كۈنى ئىستانبۇلدا يىغىندا بولىمەن. ئۇنداق بولسا، ما TRTدە ئىشلەيدىغان مىركامىل قەشقەرلى سۆزلىسۇن، مەن شۇنىڭغا دەي دېسەم، بولىدۇ دېدى. بىزنىڭ مىركامىل ئۇ يەردە دوپپىنى كىيىپ، چىمەن دوپپا، چوڭ مۇنداق چاپاننى، ئۇيغۇرلارنىڭ چاپىنىنى كىيىپ، ئۇ يەردە ئۇيغۇر تىلى توغرىسىدا سۆزلىدى. تۈركىيەدە بۇ ئۇيغۇرلار، تۈركىيەدىكى بۇرۇن، مەسىلەن، 10 پروفېسسور بولسا، سەككىزى ئۇيغۇرلارنى تەتقىق قىلىپ پروفېسسور بولاتتى بۇرۇن. يەنى ئۇيغۇرلار بىلىسىلەر، قەدىمدىن بۈگۈنگىچە داۋاملىق يېزىقى بولغان بىر تۈركىي خەلق بىز. مەسىلەن، ھېچقانداق تۈركىي مىللەتلەرنىڭ تارىختىن يېزىپ قالدۇرغان ئۇلار 15 مىڭ پارچە يازمىسى يوق، بىزنىڭ بار بېرلىندا. شۇڭا ئۆتمۈشىنى تەتقىق قىلىش ئۈچۈن مۇشۇ تۈركلەر قەدىمكى ئۇيغۇرچىنى تەتقىق قىلىدۇ. پۈتۈن ئۇنىۋېرسىتېتلاردا قەدىمكى ئۇيغۇر تىلى دەرسى بار تۈركىيەدە. شۇڭا ھېلىقى بىزنىڭ تىلنى بۇ خىل پائالىيەتلەردە ئۇنتۇپ قالمايدۇ. مەن جىق ئۇنداق ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىغا قاتناشتىم. ئۇيغۇرلارغا، بۇ ئۇيغۇرلار ئالاھىدە بىر مىللەت بۇ تۈركىي خەلقلەرنىڭ ئىچىدە دەپ. چۈنكى مەھمۇد قەشقەر دىۋان لۇغات تۈرك دېسە، شۇ ئۇيغۇر قەشقەرلى مەھمۇد دەيدۇ، مەھمۇد قەشقەر، يۈسۈپ خاس ھاجىپ دەيدۇ، ئەتەبەت ئەھمەد يۈكنەكى دەيدۇ، ئەلىشىر ناۋايى دەيدۇ، ھەممىسى بىزنىڭكى. شۇڭا ئۇ توغرا ئەمەس، ئۇ كۈنى بىز پائالىيەتكە قاتناشتۇق. ئۇيغۇرلار. رەھمەت، ئەمدى ئېنىق بولدى. ئەمدى بۈگۈن بىز بۇ تۈركىيە خىتاي مۇناسىۋەتلىرىدىكى يېڭى بۇرۇلۇشلارنى ۋە بۇ جەرياندا ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان خىرىسلارنى ئوچۇق ئاشكارا سۆھبەت ئېلىپ باردۇق. نۇرغۇن كرىتىك نۇقتىدىن چىقىپ، مەن ئۆزۈمنىڭكى سوئاللىرىمنى ئوتتۇرىغا قويدۇم. بىز بۇ ئېكران تەرەپسىز ئېكران، ھەممە ئادەمگە ئوچۇق. مەلۇم بىر قاراتمىلىقى بار نەرسىلەرنى قىلمايمىز. شۇڭلاشقا سۆھبەتكە ئۆزۈڭلار بىر سۆھبەت چىقىش خالايدىغان قېرىنداشلارنىڭ ھەر قاندىقىغا ئالاقىلەشسەڭلار بولىدۇ. ھەممەڭلارگە ئېكراندا مۇلازىمەت قىلىمىز. ئۇنىڭدىن باشقا، يەنە مۇشۇ ئېكران توغرىسىدا ھەر خىل پىتنە-پاسات قىلىپ، كەينىدىن قىلىۋاتقانلارمۇ سىلەرگىمۇ دەپ قوياي، ئېكران ئوچۇق. شۇ گېپىڭلارنى مۇشۇ ئېكرانغا چىقىپ، ئېكران دېسەڭلار بولىدۇ. شەخسىي ھۇجۇم خاراكتېرلىك نەرسەڭلار توختىتىڭلار. مەن تور دۇنياسىدا بار ئادەم، شۇ ئېكرانغا چىقىۋاتقان ئادەملەرگىمۇ كەلسە كەلمەس ھەر خىل گەپ-سۆزلەرنى قىلىپ، يۈز ئابرۇينى تۆكىدىغان ئىشلارنى ئاز قىلايلىك. ئىلاجى بار، ئىتتىپاقلىقىمىزغا تەسىر يەتكۈزمىگەن ئاساستا، بىر-بىرىمىزنى ھۆرمەتلەيدىگەن ئاساستا، پىكرىمىزنى ھۆرمەتلەيدىگەن ئاساستا سۆھبەت قىلساق بولىدۇ. قانچە كۆپ سۆھبەتتە بولسا، بىر-بىرىمىزنىڭ شەخسىيىتىگە، خاراكتېرىگە ھۇجۇم قىلماي، نورمال ئەھۋالدا پىكىرلەشسەك، ئوتتۇرىمىزدىكى نۇرغۇنلىغان مەسىلە ئايدىڭلىشىدۇ، ئوتتۇرىمىزدا بىر بىرلىك ھاسىل بولىدۇ دەپ قارايمەن. بىز بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەرگىچە بولسا، يەنە يېڭى سۆھبەتلەر داۋاملىق ئالدىمىزدا يەنە سىلەرگە سۇنىمىز. ھەممەڭلارنىڭ كەچى خەيرلىك بولسۇن. ئاللاغا ئامانەت. خوش. رەھمەت. رەھمەت. خوش. خوش. ھە، مانا ئەمدى ئېكراندىن چىقتۇق. شۇ چىقمىدى، بار تېخى. چىقمىدى.